أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جهر الإمام بالتأمين. مانا بۇ ئىمامنىڭكى، مانا ئاشكارا دېيىشنىڭكى بابىدۇر. تەئمىننى، يەنى ئامىننى ئاشكارا دېيىشنىڭكى مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى جەھر. جەھر دېگەن ھەممىمىز بىلىمىز، يەنى جەھرە يەجھەرۇ جەھر. يەنى ئاشكارا دېدى دېگەن گەپ، يەنى سۆزنىڭكى ئۆزىنى، يەنى ئىككىنچى بىر ئادەم ئاڭلىغۇدەك دېگەن بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى جەھر دەيدۇ ئەمدى. جەھر دېگەن، يەنى ئۆزى ۋە ئىككىنچى ئادەم ئاڭلىغۇدەك دېگەن ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى جەھر دەيمىز. ئەمدى تەئمىن. تەئمىن دېگەن ئەممەنە يۇئەممىنۇ تەئمىن دەيدۇ، يەنى ئامىن دېدى دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ ئامىن دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا باشتا، تەكبىر تەھرىمە، ئۇنىڭدىن كېيىن، ئۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇيدىغان نېمىنى ئوقۇيمىز؟ مانا سۇبھانەكەللاھۇممىنى، ئەئۇزىنى، بىسمىللانى ئوقۇيدىغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن، سۈرە پاتىھەنى، يەنى بىر سۈرە ئوقۇيدىغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن سۈرە پاتىھەنى ۋە بىر سۈرە قوشۇپ، مانا ئوقۇيدىغان بولدۇق. مانا بۇنىڭدا قايسى نامازدا مەخپىي، قايسى نامازدا ئاشكارا؟ بۇنى ئوقۇيدىغانغا، مانا بۇنى ئوقۇيدىغان بولدۇق. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق دېدى، نېمە دېدى دېگەن مەزمۇندا يۇقىرىدىكى بابلاردا بۇ تۈگىدى. ئەمدى ھازىر ئەلھەمدۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، سۈرە ئوقۇشنىڭكى ئالدىدا ئامىن دەيدىغان نېمە بار؟ بىر ئىش بار. بۇ ئامىن يا قۇرئانى كەرىمدە يوق. قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىچۇ ئەمەس بولغان بىر نېمە ئۇ سۆز، يەنى دۇئا. يەنى بىر نېمە ئەمەس، ئۇ ئايەتچۇ ئەمەس. سۈرە باشلاشتىن بۇرۇن مانا ئامىنچۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە ئىمامنىڭكى ئۆزى مەندە ئامىن دېيىش دېدۇق ئەمدى. ئىمامنىڭكى ئۆزى نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئىمام بولغان ئادەمنىڭكى ئۆزى سۈرە پاتىھەنى ئوقۇيدۇ. سۈرە پاتىھەنىڭ ئۆزى نېمە؟ دۇئا. ئاشۇ ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىن دەپ، ئۇنىڭدىن كېيىن ئىھدىنەس سىراتال مۇستەقىم دەپ، مانا ئاشۇ دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ بىر دۇئا. دۇئا بولغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن شۇ دۇئانىڭكى ئىجابەت بولۇشى ئۈچۈن مانا ئاللا تائالاغا ئامىن دەيدىغانچۇ گەپ. ئەمدى بۇنىڭدا زادى، ئىقتىدا قىلغان ئادەملەر يا تىڭشاۋاتقان ئادەملەر بۇنى دەيدۇ. ئەمما ئىمام دەمدۇ، دېمەمدۇ؟ ئەمدى قىرائەتنى مەخپىي ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىدە ئىمامنىڭكى ئۆزى، بۇنى، ئۇنىمۇ دەيدۇ. يەنى بۇنى، مەخپىي دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشكارا ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىدە ئىمام ئەمدى، دۇئانى قىلغاندىن كېيىن قالغان جامائەت ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەسلى تەرتىپ بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسكە ئاساسەن، تەقسىماتقا ئاساسەن، بۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن بۇ جامائەت ئامىن دېگەندىن كېيىن ئىمام ئامىن دېمەسلىكى كېرەك. بۇنىڭدا يەنە باشقا ھەدىستە بار، يەنە. ئاندا بولغاندىكىن بۇنىڭدا ئىمام بۇخارىي دەيدۇ، ئىمامنىڭكى ئۆزىمۇ يەنە ئامىننىڭكى ئۆزىدە جەھر ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى قىرائەتنى مەن ئامىنچۇ دېيىشچۇ كېرەك. يەنى ئامىن ئوچۇق، ئوچۇق ئاشكارىچۇ دېيىش كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى ئامىن دېگەن نېمە؟ ئامىن دېگەن گەپنىڭكى ئۆزى ئامىنە دەيمىز. يەنى قابىل، ھابىل، يەنى قابىلۇ، قابىلە، ھابىلە دېگەنگە نېمە ئوخشايدىغان بىر ۋەزنى جەھەتتىن شۇنىڭ ئۈچۈن ئوخشايدۇ. ئەمدى بۇ يەردە ئامىن، ئانى سوزىمىز بىزنىڭكى، ئەمىن دەيدۇ ئەرەبچىنىڭكى ئۆزىدە. يەنى ئانىڭكى ئۆزى قايىم زەۋەر دەيمىزغۇ. يەنى ئەمىن، ئەمىن، دەيمىز. بىر قايىم زەۋەردە ئىككى ھەرپ مىقدارى. ئۇنىڭدىكى مىم بىلەن نۇننىڭكى ئارىلىقىدا بىر يا بار. نۇننىڭكى ئۈستىدىكى ھەرىكەتنىڭ ئۆزى نېمە؟ مەبنىنىڭكى، يەنى زىبەرنىڭ ئۈستىگە مەبنى. ئامىنە، شۇ دەيمىز. ئەمدى بۇنىڭدا بەزى ئالىملارنىڭكى ئۆزى ئەمىن دەپ، يەنى ئامىننى سوزماي، مىم بىلەن نۇننىڭكى ئارىلىقىدىكى يانى سوزۇپ، مۇنداق قىلغان ئادەتمۇچۇ باركەن. يەنە بەزىلەرنىڭ ئۆزى ئامىن دەپ، يەنى مىمنىڭكى ئۆزى تاشدىد ئوقۇيدىغان ئىشچۇ باركەن. بۇ تاشدىد ئوقۇيدىغان ئىشنىڭكى ئۆزى توغرا ئەمەس، دەپچۇ قاراقلىق. ھەتتاكى بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئامىن دەپ قالسا، ناماز بۇزۇلىدۇ دېگەن مۇشۇنداق نېمە بار، گەپلەرچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئامىن دېگەن گەپنىڭكى ئۆزى نامازنىڭكى ئىچىدىكى ئايەت ياكى بىر بولمىغاندىكىن، ئەمدى شۇنداق بىر گەپنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمىگە، ئۆلچەمگە چۈشۈۋاراق دېيىشچۇ كېرەك. يەنى بۇنىڭكى دېيىشتىكى ئۆزى مانا مۇشۇ شەكىلدە بولىدۇ. بەزى ئالىملار ئەمىننى دەيدىكەن، ئامىن دەپ تاشدىد دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خاتا دەپ ھېسابلىنىدىكەن. شۇڭا بۇ ئۇنى دېمەسلىك كېرەك. ئەمدى بۇ ئامىن دېگەن گەپ بىر ئەرەبچە گەپمۇ، بۇ نېمە گەپ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ئالىملىرىمىز باشقا تىلدىن كىرسىمۇ، لېكىن بۇ ئەرەبچە. بۇ ئەرەبچە نېمە دېگەن گەپ بۇ؟ ئامىن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئا بىلەن مىمنىڭكى ئۆزى تەخپىپ قىلىمىز، تاشدىد قىلمايمىز. مىم بىلەن نۇننىڭ ئارىلىقىدا يا بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مەخپىي بولامدۇ، مەيلى ئاشكارا ئوقۇغان ۋاقتى بولامدۇ، بۇنى مانا ئامىن دەپ ئۈنلۈكچۇ دېيىشچۇ كېرەك. يەنى ئۈنلۈك دېيىش مەسىلىسى باشقا، بۇنى دېيىش كېرەك. مەيلى ئاشكارا ئوقۇغان ئادەم بولسۇن، مەيلى مەخپىي ئوقۇغان ئادەم بولسۇن، مەيلى مەخپىي ئوقۇش ئوبدان دېگەن مەزھەپكە ئاساسەن ئۇنداق دېگەن بولسۇن، ياكى ئاشكارا دېيىش ئوبدان دېگەن مەزھەپكە ئاساسەن، ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق دەيدۇ بۇلار. مانا ئاشۇنداق دېگەن بولسا، بۇنىچۇ دېيىشچۇ كېرەك. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ بۇنىڭكى مەنىسى يەنى ئىستەجىب، ئىستەجىب دۇئائى. يەنى يا ئاللا، يەنى بۇنىڭكى ئەسلى مەنىسى ئاللانىڭكى ئىسمى بولغان بىر ئىسىم دېگەنىمۇ بار. ھەر خىل، يەنى چۈشەنچىگە ئاساسەن. يەنى بۇ مېنىڭكى قان ئاش يۇقىرىقى، يەنى سۈرە پاتىھەنىڭ ئۆزى بىر دۇئا. دۇئا بولغاندىكىن ئاشۇ دۇئانىڭ ئۆزىنى، ئى ئاللا، مېنى ئىجابەت قىل دېگەن نېمىدە ئۇ مەنىدە ئەمدى. ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا ھەر خىل، يەنى مەنىدە بار، مەنى بىلەن چۈشەندۈرۈلىدۇ دەپ ئاشتاقچۇ ئاتايدۇ. ئەمدى بۇ ئامىننىڭكى ئۆزى ئەلھەمدۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ ۋاجىپمۇ ياكى سۈننەتمۇ؟ بۇنى قارىغاندا ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ھەدىسكە ئاساسەن بەزىلەر نېمە دەيدۇ بۇنى؟ ۋاجىپ. يەنى ئوقۇمىسا بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ياق، سۈننەت. سۈننەت دەيدۇ. سۈننەت دېگىنى، يەنى نامازدىكى سۈننەتكە ئوخشاش. يەنى ئۇنى دېمىسىمۇ نامازچۇ بولۇۋېرىدۇ دېگەن نېمە ئۇ مەنىدە. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەر خىل مەزمۇندىكى ساھابىلەرنىڭكى ھەدىسى بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇ ھۆكۈمچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىرسى ئاندىن كېيىن ئىمام شۇ ئامىننى ئاشكارا دەمدۇ، مەخپىي دەمدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ھەم ئىختىلاپ بار. مانا بۇ ھەدىس شۇنى بىلدۈرىدۇ. بەزى ھەدىسلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى ئامىن دەڭلار دېدى. دەڭلار دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تۆۋەندە كېلىدۇ، يەنى مەخپىي ياكى ئاشكارا ھەر ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بەزى راۋىيلارنىڭ، ساھابىلەرنىڭ دېگەن گەپكە ئاساسەن، مەن ئاۋاز چىقىرىۋاتىتى، دەيتتى دېگەن گەپكە ئاساسەن، بۇنى ئاشكارا دېيىش، بۇ ئوبدان دەيدۇ. مەسىلەن، ئىمام شافىئى، ھەنبەلى مەزھەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزى بۇنى ئامىن دەپ ئۈنلۈك دېيىشىمىز ياخشى دەيدۇ. بىز ھەنىفىي مەزھەپتىكى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە مانا ئالىملارنىڭكى گېپىگە ئاساسەن، بۇنى مەخپىي دېگىنىمىز ياخشى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا بۇ توغرىلىق نېمە بار؟ مانا بۇ توغرىلىق ئەمەس، يەنى ئايەت بار. ئۇ نېمە؟ ئۇدئۇ رەببەكۇم تەدەررۇئەن ۋە خۇفيە. سىلەر سىلەرنىڭكى رەببىڭلارغا دۇئا قىلىشتا تەزەررۇ ۋە مەخپىي بولغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ مانا يوشۇرۇن مۇشۇنداق دۇئا قىلىڭلار دېدى. ئەمدى بۇ ئامىننىڭ ئۆزى دۇئا بولغاندىكىن بۇنىڭ ئاساسەن مەخپىي دېگىنىمىزچۇ ئۇ ياخشى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئامىننىڭكى ئۆزى مەخپىي ياكى ئاشكارا دېيىشنىڭ ئۆزىدە ئەپزەللىك مەسىلىسى بار. بۇ چاغنىڭ ئۆزىدە ئامىن دېگەن گەپنىڭ ئۆزىنى مەخپىي دېگەن ئادەمنىڭكى، مەخپىي دېگەن ئادەمگە قاراپ، ئاشكارا دېسۇن دېگەن بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئاشكارا دېگەن ئادەملەرنىڭكى مەخپىي دېگەن ئادەملەر ئاشكارا دېگەن ئادەم ناماز بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى ئەپزەل مەسىلىسى. بۇنى ھېچقانداق ۋاقىت تالىشىشقا بولمايدۇ. بۇنىڭغا قارىتا، مانا، قۇرئان نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسچۇ بار. بۇنى بىر ئادەم ئامىن دەپ چوڭ بىر ئىشنى قىلمىغان بولمايدۇ. يېڭىلىق پەيدا قىلغان بولمايدۇ. بىزنىڭكى رايونلىرىمىز، مانا، ئاساسەن ھەنىپىي مەزھەپنى ئاساس قىلغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ رايونىمىزنىڭ ئۆزىدە، مانا، ئىمام ئاخۇنۇم، مانا، شۇ جەھرىي ئوقۇغان نامازدا، مانا، ئەلھەمدۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، قالغان جامائەت ۋە ئىمام بىلەن بىرلىكتە، ئىمام ئوقۇمايدۇ ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە. بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇنى نېمە دېيىش ئەپزەل دەيدۇ؟ مەخپىي دېيىش كېرەك. مەخپىي دېيىش ياخشى دەپ مۇشۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزدىكى رايونلىرىمىزدا مانا مۇشۇنداق شەكىلدە داۋاملىشىپ كېتىۋاتقاندىكى بىر قانچە يىلدىن يېقىن، مانا مۇشۇنداق دېسەك نېمە ئۇ؟ ياخشى. مانا بۇنداق دېگەننىڭ ئۆزى ھەدىسكە ئەمەل قىلمىدۇق ئەمەس. دىنىمىزنىڭ سىرتىدىكى بىر نەرسە قىلدۇق ئەمەس. يەنە شۇنداق قىلغان ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسلىرى، يەنە باشقا جىق ھەدىسلىرى بار. ۋە شۇنىڭدەك ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇنداق دېدۇق دەيمىز. بۇ ھەرگىز خاتا ئەمەس بىزنىڭمۇ. ئەمدى ئاشكارا ئوقۇغانلارنىڭچۇ؟ ئاشكارا ئوقۇغانلارنىڭكى ئۆزىنىڭكى خاتا ئەمەس. ئۇمۇ نېمە ئۇ؟ توغرا. ئۇ ئەپزەل. مۇشۇ ئاشكارا ئوقۇغىنىمىز ياخشى. چۈنكى بىر قانچە ھەدىس بار، ھەدىسكە ئاساسەن دەيدۇ، مەسىلەن، ئىمام بۇخارىيدەك ئالىملىرىمىزنىڭ ئۆزى. يەنە بەزى مۇشتاق دەيدۇ. دېگەندىكى بۇ ئەپزەللىك مەسىلە. ھەر تەرەپ بۇ ئامىننىڭكى ئۆزىنىڭ مەخپىي ياكى يوشۇرۇن دېيىشنىڭكى ئۆزىدە ھەدىسكە ئاساسلىنىدۇ. ئۆزىنىڭ خىيالى ياكى بىر نەرسە ئەمەس. ئەگەر خىيالى ھەدىسى بولمىغان نەرسە قەتئىي ئۇ بىدئەت دەپ، ئۇ قەتئىي بولمايدۇ. بۇنى تالاش-تارتىش قىلىشنىڭ ھېچقانداق بىر ھاجىتى يوق. بىر ئادەم بىر يەرگە كىرىپ، ئامىن دېۋاتسا، ھەدىسكە ئەمەل قىلىپ، قالغان مەخپىي دېگەن ئادەمنى ھەدىسكە تەرك ئەتكەنلىك ئىش يوق. يەنى ئۇلارنىڭكى ئۆزىمۇ، يەنى تۆۋەندە ئوقۇلىدۇ. شۇ ھەدىسكە ئاساسەن مۇشتاقچۇ دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئامىننىڭكى ئۆزىنى ئىمام دەمدۇ، دېمەمدۇ؟ يەنى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا چۈشەنچىگە ئاساسەن، ئىمام ئاخۇنۇم يەنە دۇئانى ئۆزى قىلغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا يەنە ئامىننىچۇ دېيىش كېرەك دەيدۇ. بەزىلەر مەخپىي دېسە دەيدۇ، يەنە بىرسى ئاشكارا دېسە دەيدۇ. ئەمدى بىزنىڭكى نېمىمىزدە ئامىننىڭكى ئۆزىنى ئىمام ئاخۇنۇم دېمەيدۇ. بۇنىڭغا قارىتا جامائەتچۇ نېمە قىلىدۇ دەيدۇ. مانا ئىمام ئاخۇنۇم، ۋاي بىزنى ھىدايەت قىلغىن يا ئاللا، بىزنى غەزەپ قىلمىغان، مانا ئېزىپ كەتمىگەن كىشىلەرنىڭكى يولىغا، يولىغا بىزنى ھىدايەت قىلغىن. توغرا يولغا ھىدايەت قىلغىن دەپ ئوقۇغاندىكى بۇنىڭغا قارىتا تەرتىپ بويىچە ئاندىكى جامائەت نېمە دەيدۇ؟ ئۇ جامائەت، مانا ئامىن دەيدىغانچۇ گەپ. مانا بۇ بىزنىڭكى نېمە بۇ؟ ھەنىفىي مەزھەپتىكى نەرسىچۇ شۇ. ئەمدى ئىمام بۇخارىي ما ھەدىسكە ئاساسەن ئامىننىڭكى ئۆزىنى جەھرىي دېگىنىمىز بۇ نېمە؟ ياخشى دەپچۇ قارايدىكەن. شۇڭا بۇ توغرىلىق ئىمام بۇخارىي ئاندىن كېيىن مۇئەللەق ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ھەدىسنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. دېدى ئەتا، ئامىن دېگەن نېمىدۇر؟ ئۇ دۇئادۇر، دېدى. نېمىكەن ئۇ؟ دۇئاكەن. يەنى دۇئاكەن، نېمە ئۇ؟ يەنى، ئى ئاللا، مېنىڭ دۇئامنى ئىجابەت قىلسىلا دېگەن نېمە بولدى بۇ؟ دۇئاچۇ بولغان بولدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەمىن، ئەسلى تەمىن، ئامىن دېيىشنى مەخپىي، ئاشكارا دېيىشنىڭ بابى دېگەن گەپ. ئەسلى ئامىن بۇ مەسدەر. مەسدەر بولغاندىكىن بۇ تەمىننىڭ ئۆزىنى ئامىن دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز ئەمدى. بۇ يەردە ئامىن دېيىشنى ئاشكارا دېيىش دېگەن گەپ بۇ تازا قاملاشمايدۇ ئەنە. بۇ يەردە تەمىن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بابۇل جەھرى بىل ئامىن، بى ئامىن دېمەيدۇ دېسە، چۈنكى ھەدىستە ئاشتاق كېلىكلىك. ھەدىستە ئاشتاق كەلگەندە ئىمام بۇخارىيمۇ شۇ ھەدىسنىڭكى تەلەپپۇزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى قانداق چىققان بولسا، ما بابنىڭكى ئۆزىمۇ شۇنداقچۇ قويغان گەپ. بولمىسا ئامىننى ئاشكارا دېيىش دەپچۇ نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. دېدى ئەتا، ئامىن نېمىدۇر؟ ئۇ دۇئادۇر. ئەتا ئىبن راباھ دېگەن كاتتا بىر ئالىم، يەنى شۇ سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان، تابىئىنلارنىڭ ئىچىدە چىققان. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئاتادەك كاتتا ئالىمنىڭكى ئۆزى، ئامىندىكى ئۆزى دۇئا قىلغان بولغاندىن كېيىن، ئۇ نېمە قىلىش كېرەك ئۇنى؟ چۈنكى سۈرە پاتىھەنى ئوقۇغاندىن كېيىن ئىجابەت قىلسا دېگەندىكى، بۇنىڭغا قارىتا ئاندىكى دۇئا بولغاندىكى، بۇنىڭغا ئامىن دەپ دۇئاچۇ قىلىشچۇ كېرەك. مانا ئامىن دېدى ئىبن زۇبەير. ۋە ئانداق ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە ئانداق بىر كىشىكى، مانا ئۇ كىشىنىڭكى ئاقىسى ئىدى. يەنى ئۇ كىشىنىڭ ئاقىسى، يەنى جامائەت بىلەن ئوقۇپتىكەن، شۇ كىشىنىڭكى ئۆزى نېمە دېدى؟ ئامىن دېدى، دەيدۇ ئەمدى. ھەتتاكى جەزمەن مەسچىت ئۈچۈن باردۇر. يەنى ئابدۇللا ئىبن زۇبەير ۋە جامائەت بىلەن ئوقۇغان شۇ مەسچىت ئۈچۈن باردۇر. ھەر ئاينا لەججەتەن. ھەر ئاينا نېمە بار؟ بىر كۆتۈرەڭگۈ بىر ئاۋاز بار دەيدۇ. شۇنداق ئاۋاز كۆتۈرەڭگۈ ھالەتتە مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئامىننى نېمە دېيىش كېرەككەن؟ مانا ئابدۇللا ئىبن زۇبەير ئىمام بوپتۇ، قالغان جامائەتمۇ يەنە مانا نېمە قىپتۇ؟ جامائەت بوپتۇ. بۇ ئىككىلا تەرەپ مانا ئامىن دېگەن كۆتۈرەڭگۈ كۆتۈرۈپ كەتتى دېگەندىن كېيىن، ئامىننىڭ ئۆزى ئاشكارا دېيىشىمىز كېرەككەن دەيدۇ. ۋە بەرتى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا، توۋلايتتى ئەبۇ ھۇرەيرە ئىمامنى. نېمە دەپ؟ لا تەفۇتنى بى ئامىنە. تۆت قىلغۇزۇۋاتمىغىن، يەنى كەتكۈزۈۋاتمىغىن، يەنى ئۆتكۈزۈۋاتمىغىن، مەندىن ئامىننى ئۆتكۈزۈۋاتما. يەنى پاتە ياپۇتۇ دەيدۇ، نامازنىڭكى ۋاقتىنى ئۆتۈپ كەتكەننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ پۆت. يەنى بىر نەرسىنىڭ ئۆزى ئۆز ۋاقتىدا قىلماي، باشقا ۋاقتىدا ئۆتۈپ كەتكەن پۆت بولۇپ كېتىپتۇ. يەنى ۋاقتىنى ئۆتۈپ كېتىپتۇ دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ماڭا ئىمامغا توۋلاپ ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدىكەن. ئامىننىكى ئۆزىنى ماڭىچۇ ۋاقىت دەيدىغان ۋاقىتنىڭ ئۆزىچۇ ئۆتكۈزۈۋاتما. ئۇ قايسى ۋاقىتتا دەيدۇ؟ ئەلھەمدۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن سۈرە باشلاشنىڭكى ئالدىدا مەن ئامىن دەيدۇ دېگەن گەپنىكى ئۆزىنى مەندىن ئۆتكۈزۈپ ئۇنداق قىلما دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشكارا دە. ئۇ چاغدا ئىچىدە مەخپىي دېسەڭ، مەن ئۇ چاغدا ئامىن دېيەلمەيمەن. ئەلھەمدۇنى ئوقۇدۇڭمۇ، سۈرىنى ئوقۇدۇڭمۇ، ئۇقمايمەن. ئۇنىڭدىن كۆرە سەن شۇ چاغدا ئامىنچۇ دەپ قوي، دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، ئامىننى نېمە دېيىش كېرەككەن ئىمام ئاخۇنۇم؟ ئىمامنىڭ ئۆزىمۇچۇ، مەن ئاشكارىچۇ دېيىشچۇ كېرەككەن دەيدۇ. ۋە دېدى نافى، بېرىتتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، تەرك ئەتمەيتتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مەن ئامىننى نېمە قىلمايتتى، تەرك ئەتمەيتتى. ۋە قىزىق تۇرتى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، بۇ ئامىن ئۇلارغىچۇ نېمە قىلدى، قىزىق تۇرتى. ئامىن دەڭلار، ئۇنىڭكى ساۋابى جىق. مانا ئاشۇ ھەدىسكە ئاساسەن، سىلىنىڭكى ئامىن دېگىنىڭلار پەرىشتەنىڭكى ئامىن دېيىشى، پەرىشتە ئامىن دەيدۇ. بۇنىڭ مۇۋاپىق كېلىپ قالغان بولسا، ئاللا سىلىنىڭكى ۋە سىلىنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىدۇ دەپ، ئاشتاق نېمە قىلدى، بۇنىڭ ساۋابى كاتتا دەپ قىزىق تۇرتتى دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، ئامىننىڭكى ئۆزىنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرك ئەتمىگەندىن كېيىن، يەنى تەرك ئەتمىدى دېگەن گەپ نېمە ئۇقىدۇ؟ بۇنى جامائەت ئۇقىدۇ. جامائەت ئۇققاندىن كېيىن، يەنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىچۇ نېمە قىلىدىكەن؟ ئاشكارىچۇ ئوقۇيدىكەن دېگەنچۇ گەپ چىقىدۇ. ۋە ئاڭلىدىم مەن دەيدۇ ناپى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بۇ ئامىن دېيىش ھەققىدە ياخشى گەپنى ئاڭلىدىم. يەنى تۆۋەندە رىۋايەت قىلىندى، مۇشۇ ھەدىسنىچۇ ئاڭلىدىم. ئانداق بولغاندىن كېيىن ئامىننى نېمە قىلىش كېرەككەن؟ ئاشكارا دېيىش ھەم دېيىش كېرەككەن. دېيىشنىڭكى ئۆزى بەزى ئۆلىمانىڭ ئاساسەن، مانا ئىمام بۇخارىيدەك ۋاجىپ. ئۇنى دېمىسىچۇ بولمايدۇ. بەزىلەر نېمە؟ سۈننەت. شۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن ۋە ئەبى سەلەمەت ئابدۇراھماندىن. شۇنىڭكى جەزمەن بۇ ئىككىيلەن خەۋەر بەردى بۇ ئىككىيلەن شۇ نېمىگە، ئىبن شىھابقا. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى ئىمام ئامىن دېسە. پەس نېمە دەڭلار؟ سىلەر ئۇنى ئامىن دەڭلار دېدى. ئەمدى بۇ يەردە ئىزا ئەممەنەل ئىمامۇ. بۇ يەردە ئىمام ئامىن دەڭ دېسە دېگەندىن كېيىن، بۇ يەردە، مەسىلەن، ھەنبەلى، شافىئىي مەزھەپتىكى زادى ئۇلار ئىمامنىڭ ئۆزى ئامىن دەيدۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭدەك بۇ ھېلىقى نېمە، مانا شۇ ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ ئۇنى دېمەيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنداق بولسا بۇ ھەدىسكە نېمە دەيسىز دېسە، ئىمام ئامىن دېسە دېگەن گەپ، يەنى ئامىن دەيدىغان ۋاقتىغا كېلىپ، سۈرە پاتىھەنىڭ ئاخىرى كەلگەن ۋاقتى ئۆزىدە دېمەكچى ئەمدى. مۇشتاق دېگەن ۋاقتىمىزدا قالغان جامائەت نېمە دېگەن گەپ بولىدۇ چاغىمىزدا؟ ئامىن دەڭ دېگەن گەپ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇنى چۈشەندۈرىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە باشقا بىر ھەدىس بار، شۇنىڭغا ئاساسەن بىر قانچە ھەدىس. بۇنى قارىتا ئىمام ئاخۇنۇمنىڭ ئۆزى مەن ئامىنچۇ دېمەيدۇ، دېسىچۇ بولمايدۇ دەپ مۇنداق قارايدۇ. چۈنكى جەزمەن بىر ئادەمنىكى مۇۋاپىق كەلسە، ئۇ ئادەمنىكى ئامىن دېيىشى پەرىشتەنىكى ئامىن دېيىشكە مۇۋاپىق كەلسە. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەمنىكى ئامىن دېيىشى بىلەن دەيدۇ. پەرىشتەنىكى ئامىن دېيىشكە مۇۋاپىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى سۈرە پاتىھەنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن پەرىشتەنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئامىن دەيدىكەن. ئەمدى بۇ يەردە ئىمام دېگەن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئىچىدىكى گەپ. نامازنىڭ ئىچىدە ئىمام ئاخۇن سۈرە پاتىھەنى ئوقۇسا، ئۇ چاغ پەرىشتەمۇ بىللە ناماز ئوقۇيدۇ ئەنە. ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇلىمۇ ئامىن دەيدۇ دېگەن گەپ بولدى. ياكى بولمايدۇ، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، تۆۋەندە ھەم كېلىدۇ. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سۈرە پاتىھەنى ئوقۇغاندىن كېيىن، مانا ئامىن دېيىش كېرەك. شۇ ئامىن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتەمۇ ئاڭلاپ، شۇ پەرىشتەنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇمۇ ئامىن دەيدۇ. مانا مۇشۇنداق ئامىن دېسە، ئەمدى بۇ پەرىشتە كىم؟ قايسى پەرىشتە؟ چۈنكى پەرىشتەنىڭ تۈرى ناھايىتى جىق. ئۇنداق بولسا بەزىلەر دەيدۇ، ھەدىسكە ئاساسەن ئاسماندىكى پەرىشتە دەيدۇ. بەزىلەر مانا كېچە-كۈندۈز ئالمىشىدىغان تۇرىدىغان كېچە ۋە كۈندۈزگى مەسىلەن ئايرىم-ئايرىم پەرىشتە بار، بۇ دەيدۇ. يەنە بىرسى كىرامەن كاتىبىن، ئارىلاشمايدىغان، قەتئىي ئىنسانلاردىن ئايرىلمايدىغان پەرىشتەلەر بار. مانا مۇشۇ پەرىشتە شۇ، شۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ. شۇنداق بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئانداق بىر گۇناھنىڭكى ئىلگىرى بولىدۇ، ئۇ گۇناھ نېمىدىن؟ ئۇ ئادەمنىڭ گۇناھى. مىن دېگەن مادى نېمە؟ بايان. يەنى شۇ ئادەمنىڭكى ئىلگەركى گۇناھىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىدىكەن؟ ئاللا تائالا كۆچۈرۈۋاتىدىكەن. بۇ يەردە ما دېگەن ئام. لېكىن بۇ يەردە ئىنساننىڭكى گۇناھى دېگەن نېمە بولىدۇ؟ جىق، يەنى گۇناھى سەغىرە، كەبىرە ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى بۇ يەردە ئام بولسىمۇ، باشقا ھەدىس، ئايەتكە ئاساسەن بۇ نېمە قىلىمىز؟ ئۇنى تەخسىس قىلىمىز. يەنى باشقا يۇقىرى دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، يۇقىرىدا تاھارەت تازا قانداق بولىدۇ، نېمە دېگەن ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ بۇ خاس. چۈنكى باشقا ھەدىستە گۇناھ كەبىرىنىڭ ئۆزى بۇنى تۆۋە قىلمىسا بولمايدىغانلىقى نېمە بار؟ ئايەت ۋە ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن ما ھەدىسنىڭكى بۇ يەردە ئامنىڭكى ئۆزىدىن بۇ ئايەت ۋە ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلىۋاتتى؟ خاسلاشتۇرۇۋاتتىكى، يەنى ئىلگەركى گۇناھى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى گۇناھ سەغىرىنىڭكى ئۆزىنى مەغپىرەت قىلىۋاتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيمىز. ۋە دېدى ئىبن شىھاب، ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ يەنە ئامىن دەيتتى، دەيدۇ. يەنى ئامىن دەيتتى دېگەندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئامىن دېگەنلىكىنى ئىبن شىھابنىڭ ئۆزى كۆرمىسىمۇ، بۇ مۇرسەل ھەدىس. بۇ مۇرسەل. ئەمما بۇ يەردە ۋەقال ئىبن شىھابىن دېگەندىن كېيىن، ھېلىقى، يەردىكى نېمىگە، سەنەدكە بۇ ئەتىپ بولغان بولىدۇ. بۇ ئېتىبارى بۇ نېمە؟ مۇتتەسىل. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەقالە ئىبن شىھابىن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ھېلىقى ئىبن شىھابقا، يەنى ئاشەگە ئەتىپ بولدى. ئۇنىڭكى ئالدىدىكى مالىك. مالىكتىن ئىمام بۇخارى يەتتى دېگەن گەپ. ئىبن شىھابتىن كېيىن ئاندىن سەئد مۇسەييەب ۋە ئىككى ئادەم بار، ئۇنى ئەبۇ ھۇرەيرە ئىككى ئوتتۇرىسى بار دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزى يەنە مۇتتەسىل. مۇتتەسىل بولغاندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىككى ساھابىنىڭ ئۆزى، ئىككى تابىئىن ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئامىن دەپ مۇشتاق دېگەنتى. يەنى ئامىن دېگەنتى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئامىننىڭ ئۆزىنى ئىمام ئاخۇنۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئىمام تەنى داۋاملىق. ئۇنداق بولغاندىن كېيىن ئىمام ئاخۇنۇممۇ ئامىننى نېمە قىلىدىكەن؟ دەيدىكەن. شۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئامىننىڭ ئۆزى دېسۇن دېمەسنىڭ ئۆزىدە بولمايدۇ ياكى نېمە دېمە، ئەۋزەل مەسىلىسى ئۆزى. بۇنى نېمە قىلىش كېرەك دېسە ياخشى. دېمىسىمۇ دېمە، بىز دەيمىز، دېمىسە ياخشى، چۈنكى دۇئانىڭ تەبىئىتىگە ئاساسەن، جامائەتنىڭكى ئۆزى ئامىن دەيدۇ، دەيدۇ دەيمىز ئەمدى. بابۇ فەزلى تەئمىنى. بۇ ئامىن دېيىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. بۇ يەردە ئام، مەيلى نامازنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى نامازنىڭ سىرتىدا بولسۇن، سۈرە پاتىھەنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەقەت شۇ ۋاقىت ئۆزىدە ئامىن دېيىش. مانا بۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ كەلسىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قاچانكى دېسە سىلىنىڭ بىرىڭلار ئامىن دېسە. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە سىلىنىڭ بىرىڭلار ئامىن دېسە، ۋە دېسە مالائىكە، ئاسماندىكى بىر مالائىكە. بۇ يەردە ئەمدى يۇقىرىقى ھەدىس قالدى، پەرىشتە، مانا، پەرىشتەنىڭ ئامىن دېيىشى بىلەن دېگەن ئاسماندىكى پەرىشتە دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئاسماندىكى پەرىشتە مانا ئامىن دېسە، شۇنىڭ بىلەن مۇۋاپىق كەلسە، ئىككىسىنىڭ بىرسى يەنە بىرىگە مۇۋاپىق كەلسە، مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمىسىكى ئىلگىرى بولدى. مانا ئۇ ئادەمنىڭ گۇناھىدىن. ئۇ ئادەمنىڭ گۇناھى ئىلگىرى بولغان گۇناھنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەتچۇ قىلىۋاتىدۇ دېگەن نېمە بولدى؟ گەپچۇ بولدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە يا نامازنىڭ ئىچى دېگەن گەپ يوق. نامازنىڭ ئىچى دېگەن گەپ يوق. بۇ يەردە ئامىن دېسە، يەنى بىكار تۇرماي ئامىن دېسە، بۇنىڭغىمۇ ھەممىسىگە نېمە؟ ئام. يەنى بىكار تۇرماي ئامىن دېسە، چۈنكى دۇئا دېدۇق. دۇئانىڭ ئۆزى نېمە؟ مۆمىن، مۇسۇلمان دېگەن داۋاملىق ئاللاغا ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ تۇرىدۇ. مانا، زىكىر قىلىپ، ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئامىننىڭ ئۆزى، مانا، ئەتا ئىبن راباھنىڭكى گېپىگە ئاساسەن، بىر دۇئا بولغاندىكىن، يەنى، ئاللاھۇممە ئەغپىرلى دېگەندەك بۇ ئامىننىڭ ئۆزى نېمە؟ ئۇ دۇئا بولىدۇ. دۇئا بولغاندىكىن بۇ يەردە قەلبىدە داۋاملىق مۇشۇنداق بولغان دۇئا قىلىش بولىدۇ. بۇنىڭغا ئامىن ئىجابەت قىلسا، مېنى بۇ قىلسا دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق دېسە، مەيلى نامازنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى سىرتىدا بولسۇن، مانا مۇشۇنداق بۇنىڭكى نېمىسى بار؟ پەزىلىتىچۇ بار. ئۇنداق بولغاندا بىكار تۇرماي، مەن ئامىن دەپچۇ تۇرۇشچۇ كېرەك دېگەنلىكنىمۇچۇ بىلدۈرىدۇ. ئاساسەن، بۇ يەردە ئامىن دېيىشنىڭكى ئۆزى سۈرە پاتىھەنى ئوقۇغاندىن كېيىن. بولۇپمۇ نامازنى، ناماز ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە كۆزدە تۇتۇلىدۇ. نېمىشقا؟ چۈنكى بىز ئەمدى بۇ كىتابى سالاتقا كېتىپ قالغان بولغاندىكىن، بۇنى نېمە قىلىمىز؟ بۇنىچۇ بۇ يەردە خاسلاشتۇرىمىز. لېكىن ھەدىستىكى بار دېيىلگەن ئومۇمىي مەزمۇنغا قارىغان ۋاقتىدا ئام. مەيلى سۈرە پاتىھە قانداق ۋاقىتتا نامازنىڭ ئىچىدە بولامدۇ، سىرتىدا بولامدۇ، ئوقۇغاندىن كېيىن ئامىنچۇ دېيىش كېرەك. مانا ئامىن دېسەك، بۇنىڭكى پەزىلىتى مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ كاتتا بولىدۇ، دەيدۇ ئەمدى. پەقەت نامازنىڭ ئىچىدىكى ئامىن، ئەلھەمدۇ ئوقۇغاندىن كېيىن ئامىن دېيىشكە خاسچۇ ئەمەس. ھەر قانداق ۋاقىتتا سۈرە پاتىھەدىن كېيىن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، سۈرە پاتىھەنى ئوقۇغاندىن كېيىن جەزمەن ئامىنچۇ دېيىشىمىز كېرەك. مۇشۇنداق پەزىلىتىچۇ بار. بابۇ جەھرىل مەئمۇمى بىتتەئمىن. بۇ ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئاشكارا دېيىشنىڭكى بابىدۇر، ئامىننى. يەنى يۇقىرىدا بىز دېدۇق ئەمدى. ئايەردە ئىمام ئاشكارا دەيدۇ، مانىدا ئىقتىدا قىلغان ئادەم. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا سۇمەييىدىن. كى ئەبۇ بەكرىنىڭكى مەۋلاسى ئىدى. بۇ ئادەم ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى تۇرسا دېسە ئىمام ئاخۇنۇم، غەيرىل مەغدۇبى ئەلەيھىم ۋەلەدداللىن دېسە، دەڭلار سىلەر ئامىن دەڭلار دېدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىمام ئاخۇنۇم دېسە دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىستە ئىمام ئاخۇنۇم ۋەلەدداللىن دېگەندىن كېيىن ئىمام دېمەيدۇ دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ سىلى نېمە دېدى؟ بۇيرۇقنى جامائەت بولغان ئادەمگە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنىڭغا ئاساسەن ئىمام ئاخۇنۇم مۇشۇنى دەيدۇ، جامائەت ئامىنچۇ دەيدۇ دەيمىز. ئەمما ئىمام ئاخۇنۇم دېسىمۇ ياخشى، ئۇمۇ بولىدۇ. چۈنكى جەزمەن شەن بىر ئادەمكى شۇ مۇۋاپىق كەلسە، شۇ ئادەمنىڭ سۆزى پەرىشتەنىڭ سۆزىگە. پەرىشتە نېمە دەيدىكەن؟ مانا ئاشۇ ئاڭلاپ ئامىن دەيدىكەن. ئاشۇنداق بولسا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئانداق بىر نېمە ئىلگىرى بولىدۇ، ئۇ نەرسىگە، يەنى نېمىدىن ئىدى؟ ئۇ ئادەمنىڭ گۇناھىدىن ئىدى. مۇشۇنى نېمە قىلىدۇ؟ مانا مەغپىرەت قىلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن مانا ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى نېمە دېيىشى كېرەككەن؟ ئامىن دېيىشچۇ كېرەككەن. يەنى مەخپىي ئەمەس، ئاشكارا دېيىش كېرەككەن دەپ ئىمام بۇخارىي مانا مۇشۇ گەپنىچۇ دەۋاتىدۇ. يەنى بىز ئايەتتە دېگىنىمىزدەك، يەنى نېمە دەيمىز بىز بۇنى؟ مەخپىي دېگىنىمىز ئەپزەل. بۇنىڭغا قارىتا يەنە ئىمام مۇسلىم قاتارلىق ئالىملارنىڭ رىۋايەت قىلغان ھەدىسلىرىچۇ بار. ئەمدى بۇ يەردە مانا ئەگەشتى سۇمەييىگە. ئەبى بەكرىنىڭكى مەۋلاسى بولغان سۇمەييىگە مۇھەممەد ئىبن ئەمر ئەبى سەلمىدىن، ئەبى ھۇرەيرىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە يەنە ئەگەشتى نۇئەيم ئىبن مۇجمىر. شۇ نېمىگە؟ سۇمەييىگە. مۇھەممەد ئىبن نېمە؟ نۇئەيم ئىبن مۇجمىر شۇ نېمىگە؟ سۇمەييىگە. ئەبۇ بەكرىنىڭ مەۋلاسى بولغان سۇمەييىگە نېمە قىلدى؟ ئەگەشتى. كىمدىن؟ ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى سەنەدى ئۈچ راۋى، ئۈچ سەنەد بار دېگەن گەپ. يەنى مۇتابەئەتنىڭ پايدىسى شۇ. ھەدىسنى كۈچلەندۈرۈش. بابۇن. ئىزا رەكەئە دۇنەس سەففى. بۇ بىر بابتۇر. قاچانكى رۇكۇ قىلىپ قالسا شۇ ئىقتىدا قىلغان ئادەم، جامائەت بولۇپ ئىمام ئىقتىدا قىلماقچى بولغان ئادەم سەپنىكى ما تەرىپىگە تۇرۇپ، يەنى سەپكە كەلمەي تۇرۇپ، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ رۇكۇ قىپتۇ. يەنى، مەسچىتتە يۈگۈرۈپ، بۇ ئادەم كېپتۇ. كەلگەندىن كېيىن ئىمام رۇكۇ قىپتىكەن. بۇ ئادەملەر شۇ رۇكۇ قىلماي تۇرۇپ تېخى، شۇ، يەنى سەپكە كەلمەي تۇرۇپ، سەپكە يېتىشمەي تۇرۇپ، بۇ ئادەم ماشۇ يەردە تۇرۇپ، يەنى يۈگۈرۈپ كېتىپ بىر يەردە تۇرۇپ رۇكۇ قىپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ بۇ ناماز؟ ناماز بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ بار. بۇ نېمە قىلىق؟ ئالدىراقلىق ئەمدى. ئالدىراپ مۇشۇنداقچۇ قىلىقلىق. بۇ قانداق بولىدۇ دېسە، بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. مەكرۇھ. بۇ يەردە ئەمدى، بۇنىڭدا ھېلىقى شەرتنىڭكى جازاسىنى ئۇنداق دېمەسلىكنىڭ ئۆزى بۇ يەردە ئىختىلاپ بولغان بىر مەسىلە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمامنىڭكى ئۆزى رۇكۇ قىلىۋاتقان ئۆزىدە بۇ ئادەم مەسچىت دەرۋازىگە كىرىپ قىلىۋاتسا، رۇكۇ قىلىۋاتقان، يۈگۈرۈپ بېرىپ رۇكۇ قىلىپلا، سەپكە بارماي تۇرۇپ رۇكۇ قىلىۋالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى، نامازنىڭكى شۇ رەكەتكە ئۈلگۈردىمۇ، ئۈلگۈرمىدىمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. بەزىلەر دەيدۇ، ياق، ئۈلگۈدى دەيدۇ. بەزىلەر ياق، ئۈلگۈمىدى. چۈنكى ئۇ ئادەم دەل سەپكە نېمە قىلىپ بولالمىدى، ئۇنىڭغا يېتىپ بولالمىدى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ھەم شۇنىڭغا ئاساسەن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىلەر نەچچە قېتىم دېگەن ھەدىسى بار، ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىرىماي كېلىڭلار. يۈگۈرمەڭلار، ئالدىرىماڭلار. يەتكەن نەرسە بولغان بولسا، شۇ يەردە باشلاڭلار. ئەگەر ئۆتۈپ كەتكەن نەرسە، پۈتۈپ كەتكەن بولسا، ئۇنى ناماز ئوقۇغاندىكى قازاسىنى قىلىپ، رەكەت ئۈلگۈرەلمىگەن بولساڭلار، ئۇ رەكەتنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ قوپ ئىمام سالام بەرگەندىن كېيىن ئوقۇڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ بىر قانچە ھەدىس بار. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا بۇ ئىمامغا مەن، ۋاي، مەن ئۈلگۈرەلمىدىم، مەن بىر رەكەت ئۈلگۈرسەم بولدى دەپ، ئۇنداق ئالدىراڭلىق قىلسىچۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەممام، ھەممام بولسا ئەلەمدىنكى، ئۇ ئەلەم بولسا زىياد ئىدى. زىياد بولسا ھەسەندىن، ھەسەن بولسا ئەبى بەكرىدىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبۇ بەكرە يەتتى، ئەبۇ بەكرە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتى، ۋە ھالبۇكى پەيغەمبەر رۇكۇ قىلغۇچى ئىدى. رۇكۇ قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپكە، نامىزىغا يېتىشىپتۇ. شۇ بىلەن رۇكۇ قىلدى بۇ ئادەم، شۇنىڭ ئالدىدىكى يەتكەي بۇ ئەبۇ بەكرە سەپكە. سەپكە يېتىشنىكى ئالدىدا ئەبۇ بەكرە رۇكۇ قىلىپتۇ. شۇ بىلەن دېدى ئەبۇ بەكرە بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ ناماز ئوقۇپ، مۇشتاق قىلدىم دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زادەكەللاھۇ ھىرسەن ۋە لا تەئۇد. ئاللا تائالا ساڭا زىيادە قىلسۇن ھېرىسلىقنى. بۇ يەردە ساڭا، مەن ناماز ئوقۇيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ناماز ئوقۇپ، مۇشۇ يېتىشىۋالىمەن دەپ ناھايىتى قىزىقىپ، ناھايىتى ھېرىس بولۇپ مۇشۇنداق قىپسەن. بۇ ھېرىسلىقىڭنى ئاللا تېخىمۇ كۆتەرسۇن. تېخىمۇ كۆتەرسۇن، تېخىمۇ زىيادە قىلىۋاتسۇن. لېكىن ئىككىنچى قاتار بۇ ئىشنى چۇ قىلما. يەنى يانما. يەنى تەئۇد. ئىككىنچى قېتىم يەنە مەن رۇكۇ قىلىپ قالغان ۋاقتىدا شۇنداق كېلىپ قالغان بولساڭ، يەنە رۇكۇ قىلغان ۋاقىتتا ئۆزى يۈگۈرۈپ بېرىپ سەپ بارماي تۇرۇپ، رۇكۇ قىلىپ بولغان ئىشنى چۇ قىلما. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئوبدانچۇ ئەمەس. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى توسقان. ئانداق بولغاندىكىن، مېنى مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىش كېرەككەن؟ رۇكۇ قىلغان بولسا، ئىمام رۇكۇ قىلغان بولسا، ئالدىرىماي بېرىپ، مانا راھەت، ئۆيدە ھاسىراپ، ئۇنداق پالاق-پۇلۇق قىلسىچۇ بولمايدۇ. شۇ راھەت، ئالدىرىماي، يەنى ئۇنىڭ ئۆزىگە سەل ئالدىراش كېرەك، ئەمما ئۇنىڭدىن زىيادە ئالدىراپ، يۈگۈرۈپ، پوكۇلداپ، ئۇشا ھاسىراپ قىلىشنىڭ ئۆزى، نامازنىڭكى ئۆزىگە سەكىنەت ۋە نېمە، تۇمەنىنىيەت دەيدۇ، بۇنىڭغا نېمە ئەمەس، مۇۋاپىق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن، مانا، كەلگەن يەرنى ئوقۇش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم شۇنداق ئۈلگۈسەم بولدى دېگەن ئادەم بالدۇر كېلىش كېرەك. ئۇنداق بالدۇر كەلمەي، كېلىپ بولغاندىن كېيىن نېمە يوق، ئۇنىڭدىن كېيىن يۈگۈرۈپ ئۇنداق قىلسا، بۇ دېگەندەك ئوبدانچۇ بولمايدۇ. يەنى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاۋۇ ئادەمنىڭكى ھېرىسلىقىنى، ناھايىتى ئوبدان ئىش قىلغانلىقىنى ئۇقۇپ، بۇنى داڭلىدى. لېكىن ئوبدان ئىش قىلىمەن دەپ، ما يەردە بىر بولمايدىغان بىر ئىشنى قىلىپ قويدى. ئانداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئا يەردە داڭلىشى ئا تەرەپتىن، ئەمما بۇنى ئىككىنچى قېتىم قىلماسلىققا ئاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇ يەردە تەۋسىيەچۇ قىلدى. بابۇ ئىتمامىت تەكبىرى فىر رۇكۇئى. بۇ تەكبىرنى كامىل، مۇكەممەل قىلىشنىڭ، تولۇق قىلىشنىڭكى بابىدۇر رۇكۇدا. رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە تەكبىرنى نېمە قىلىش كېرەك؟ تولۇقچۇ دېيىشچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي، مانا ئالدىنقى بابلاردا كۆردۇق. ھەر بىر نامازنىڭ ئىچىدىكى ھەر بىر ھەرىكەت، ھەر بىر دېيىلىدىغان زىكىر، تەسبىھ، دۇئانىڭ ئۈستىدە ئالاھىدە نېمە قىلىۋاتىدۇ؟ تۇرۇۋاتىدۇ، توختىلىۋاتىدۇ. مانا مۇشۇنداق كىتابنى 1000 يىلدا ياقى بىز مۇسۇلمانلار، بىزنىڭ رايون ئۇيغۇرلار ئوقۇپ، بىزنىڭكى رايونىمىزدىكى مانا مۇسۇلمانلارنىڭ كىشىلەرنىڭكى، ئۇيغۇرلارنىڭ ئۆزى، خەلقىمىز مانا مۇشۇ شەكىلدە داۋاملىشىپ كەلدى. بۇ يەردە ئەمدى رۇكۇنى تامام قىلىشنىڭكى، رۇكۇنى تامام قانداق كىم، بىرەر بىر ئادەم كام قىلىپ قويامدا؟ كام قىلىپ قويغان ئىش بوپتىكەن. بۇ يەردە شۇڭا ئىتمام دېگەن نېمە؟ ئەتەممە يۇتىممۇ ئىتمامەن دېگەن گەپنىڭ ئۆزى تەممە يەتۇممۇ سۇلاسى مۇجەررەد. ئەتەممە يۇتىممۇ ئىتمام دېگەن تولۇق قىلدى، تاماملىدى. يەنى 100% قىلدى دېگەن گەپ بولىدۇ. تاماملىدى، يەنى 100% ئۇنى، ھەممىنى تولۇق قىلىپ بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن رۇكۇدا تەكبىرنىڭ ئۆزىنى تولۇق قىلىش كېرەك. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە تەكبىرنىڭ ئۆزىنى، مانا سوزىدىغان يەرنى سوزۇڭ، سوزىدىغان يەرنى سوزۇڭ، تۇرىدىغان يەرنى تۇرۇڭ، مانا سوزمايدىغان يەرنى سوزماڭ. مۇشۇنداق تولۇق بىر شەكىلدە، تەجۋىد شەكلىدە نېمە قىلىڭ بۇنى دە. بۇنى دېمەكچى ئىمام بۇخارىي. يەنى نېمە دە؟ ئاللاھۇ ئەكبەر. مانا ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا ئاشۇ تەجۋىد شەكلىدە ئاللا دەپ سوزغان يېرى بار، ئۇنىڭ ئۈچۈن لا دەپ چوڭ دەڭ. مانا سوزغان يەرنى سوزۇڭ. ئەكبەر دېگەن ۋاقتىڭىزدا سوزمايدىغان يەر بار. ئەكبەر دېمەڭ، ئەكبەر دەڭ. مانا كاپنى قەيەردە چىقىرىسىز، رانى نەدە چىقىرىسىز، ئەنى ئا دەمسىز، قانداق دەيسىز؟ بۇنىڭغا دىققەت قىلىڭ. يەنى شۇ تەكبىرنىڭ ئۆزى، چۈنكى رۇكۇنىڭ ئۆزى بىر رۇكۇن. نېمە؟ رۇكۇنىڭ ئۆزى نېمە؟ رۇكۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر نامازنىڭ رۇكۇنى. رۇكۇنى بولغاندىكىن بۇ رۇكۇننىڭكى تولۇق بىر شەكىلدە قىلىش ئۈچۈن بۇنىڭدا دېيىلىدىغان نېمە بار؟ تەكبىر بار. بۇنى بىر تولۇق دېسەك، ئاندىن كېيىن رەسمىي رۇكۇدەك شۇ رۇكۇنىچۇ قىلغان بولىمىز. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ يەردە بۇ ئىتمامۇر تەكبىر دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە دېيىشنىڭكى ئۆزىچۇ شۇ دەيدۇ. يەنە بىر مەنىدە ئەمدى مۇشۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى تارتىپ زادى نېمىنى، تەكبىر، رۇكۇ قىلغان ۋاقتى، سەجدە قىلغان ۋاقتى رۇكۇ قىلىقلىق. لېكىن مۇشۇ رۇكۇنىڭكى ئۆزى، نېمە، تەكبىرنىڭكى ئۆزى مانا ۋاجىپمۇ، سۈننەتمۇ؟ بۇنى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۆلىمالىرىمىز بەزەنلىرى ۋاجىپ، يەنى ئەھلى زاھىر قاتارلىق بۇنى ۋاجىپ. ئەگەر بىر ئادەم ئۆزى تەكبىر ئېيتماي قېلىپ قالغان بولسا، ئۇنى سەجدە سەھۋى قىلىۋېتىشى كېرەك دەپچۇ چۈشىنىدۇ. بەزەنلەر نېمە دەيدۇ؟ بۇ سۈننەت. سۈننەت دەپ قاراپ، ئۇنداق قىلىپ قويسا، ئۇنى تولۇقلاش كەتمەيدۇ. ئەگەر يادىدا يوق دېمەپتۇ. يا رۇكۇ قىلغان ۋاقتىدا ئاللاھۇ ئەكبەر دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن ناماز ئۈچۈن بولۇۋېرىدۇ. نېمە ئەمەس، بۇ ۋاجىپ ئەمەس دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇ يەردە دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە، مۇشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق مۇشۇ ساھابىنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بېشىنى مۇشۇ پەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇ تەكبىر ئېيتمايدىغان بىر ئادىتى باركەن. يەنى قىيامدىن رۇكۇ قىلىمەن دېگەن ۋاقىتتا تەكبىر ئوقۇمايدىغان بىر ئىشلار باركەن. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مۇئاۋىيە قاتارلىقلار ئوقۇدى دەپ، بۇنىڭكى ئەمىر ئۇمارالىرىمۇ بۇنى ئوقۇيدىغان ئىش باركەن. شۇنىڭغا قارىتا بىر مەزگىل بۇ سەل ئاشتاق قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن تۆۋەندە دېيىلدى، ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ مۇشتاق قىلدى دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەسلى نامازنىڭ شەكلى بولۇپ، بۇ يەردە ئاندىن كېيىن تەكبىر ئوقۇشنىڭ ئۆزى، پەيغەمبەر نامازى مەيلى پەس بولسۇن، ئۆرە بولسۇن، ھەر قانداق ۋاقىتتا تەكبىر ئوقۇيتتى دېگەن گەپكە ئاساسەن رىۋايەت قىلىپ، ئاندىن كېيىن بىزنىڭكى دەۋرىمىزگىچىلىك بۇ نامازنىڭ ئۆزى ھەر رۇكۇ قىلغان ۋاقىتنىڭ ئۆزى تەكبىرنى تەرك ئەتمەي قىلىنىشلىك ئۆزى داۋاملىشىپ كېتىپتىكەن. ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە دېگەن گېپى مانا مۇشۇنىڭغىچۇ شۇنىڭ كۆرسىتىلگەن. ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى رىۋايەت قىلغان بىر ھەدىسى باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى، ناماز ئوقۇپ رۇكۇنى، تەكبىرنى تامام قىلمىدى دېگەن بىر ھەدىسى باركەن. بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي بۇ باتىل، يەنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان بىر ھەدىس بولۇپ، بۇ قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ توغرا ئەمەس بۇ. بۇنى رىۋايەت قىلغان ئادەم پالانى پاكانى، مانا بۇ نېمە ئەمەس بۇ؟ بۇ مەجھۇل بىر ئادەملەر. ئۇنداق ئۇ بىر ئېلىنمايدۇ دېگەن بىر ھەدىس باركەن. شۇنىڭغا ئىشارەت قىلىپ ئىمام بۇخارىي ما گەپنىڭكى ئۆزىنى، رۇكۇنىڭ ئۆزىدە تەكبىرنىڭ ئۆزىنى تولۇق قىلىش كېرەك. ئۇ يەر بىر رۇكۇ قىلغاندا بىر قاتار قىلىپ، يەنە بىر قاتار قىلماي، ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ دەپ بۇ گەپنى نېمە قىلغان؟ قويغان دەيدۇ. ئەمما گەپنى ئاڭلىساق، مانا مۇشۇنداق ئىشمۇ بولغانمىدۇ دەپ قالىمىز. چۈنكى بىز مانا ئاتا-ئانىمىزدىن، ئۇستازلىرىمىزدىن ئوقۇپ مۇشتاق كەلگەن بولغاندىكىن بىزگە ما گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت، نېمىگە غەلىتە، بىر خىل تۇيۇلۇپچۇ قالىدۇ. ئەمما شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە تەكبىرنى ئوقۇمايدىغان ئاشۇنداق بىر ئادەت بولۇپ، ئاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي تەلىماتى ئوتتۇرىغا چىقىپ، كىتاب شاھادەت كېلىپ، ھەدىسنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئومۇملاشقان گەپ. دېدى بۇ گەپنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلىپ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە مانا تەكبىرنىڭكى ئۆزى تامام قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ رىۋايەت قىلىپتۇ دېگەن. يەنى مەنىسىنى دېگەن دېمەكچى. مانا يەنە بۇ بابتا باردۇر. يەنى رۇكۇنىڭكى ئۆزىدە تەكبىرنى تولۇق قىلىش كېرەك. بىر قاتار قىلىپ، يەنە بىر قاتار قىلماي ئەمەس، داۋاملىق رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە تەكبىرنى تولۇق مانا رۇكۇ بىلەن بىللە تولۇق قىلىشنىڭكى ئۆزىدە مانا كىم بار؟ مالىك بىن ھۇۋەيرىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان شۇ ھەدىس بار مانا يۇقىرىقى دەپ ئۆتۈلگەن دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق ئىبن ۋاسىتى، دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد، بۇ خالىد بولسا جۇۋەيرىدىن، جۇۋەيرى بولسا ئەبى ئالادىن، ئەبى ئالا بولسا مۇتەررىپتىن، مۇتەررىپ بولسا ئىمران ئىبن ھۈسەيىندىن، دېدى ئىمران. ناماز ئوقۇدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەسرە دېگەن شەھەردە نېمە ئوقۇدى؟ نامازچۇ ئوقۇدى دەيدۇ. ئەمدى بەسرە دېگەن نېمە؟ بەسرە دېگەن تۈزلەڭلىك بىر يەر دېگەن گەپ بولىدىكەن. بۇ بەسرە دېگەن شەھەرنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا تارىخىي ھىجرىينىڭكى 14-يىلىمۇ سېلىنىپتىكەن. بۇ ئۇتبەت ئىبن ئابدۇللامۇ شۇنىڭكى قوماندانلىقىدا شۇ يەرگە شەھەر قىلىپ، كۇپىدىن كېيىن ئۇنىمۇ، كۇپىنىڭ ئالدىدىمۇ، ئۇ يەنە پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ يەرگە نېمە قىپتىكەن، شەھەرنى سەپتىكەن. شۇڭا ئۇ شەھەرنىڭكى ئىسمىنى بەسرە دەپ ئاتاپتىكەن. ھازىرمۇ بار ئەمدى بەسرە، كۇپە دەپ ھازىرمۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەسرە بىلەن كۇپىنىڭكى ئۆزى ئاش ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدىكى مەركەزگە ئايلانغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ مەدىنە مەركەز بولسىمۇ، مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا، مانا ئۇنىڭدىن كېيىن خىلاپەتتىكى ئاساس، يەنى شۇ دەۋرنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا دەۋرىنىڭ ئۆزىدە ۋە ئۇنىڭكى كېيىنكى دەۋرلەرنىڭ ئۆزىدە، مانا بۇ كۇفە بىلەن بەسرىنىڭ ئۆزى ئىسلام دۇنياسىدا ئىلىمنىڭكى مەركىزىگە ئايلانغان. شۇڭا بەسرىلىك ئۆلىمالار، كۇفىلىق ئۆلىمالار نەھۋىي ئىلىملىكى توغرىدا بۇنداق دېيىشنىڭكى سەۋەبى شۇ ئۈچۈنچۇ بارلىققا كەلگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن باغداد، يەنى مۇشۇ ئابباسىيە خەلىپىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، ئابباسلارنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە باغداد نېمە قىلغان؟ سېلىنغان. ئەمدى بۇ بەسرە كۇفىنىڭ ئۆزى، بۇ ئىراقتا ئىككى چوڭ دەريا بار. بىرسى پۇرات، يەنە بىرسى دىجلە دەيمىز. مانا بۇ ئىككى دەريانىڭ ئارىلىققا شۇ قىرغاق بىر يەرگە سېلىنغان بىر نېمە ئىكەن. بىر 3-4 كىلومېتىر ئۇزۇنلۇقتا، كەڭرىلىكى 1 كىلومېتىرمۇ ئاشۇ ئەتراپىدا شۇنداق سەپتىكەن، يېڭىدىن بەرپا قىلىپ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بەسرىدە ناماز ئوقۇدى دېگەن گەپ، يەنى ھېلىقى جەمەل ئۇرۇشى دەيمىز. يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرۇشتىن كېيىن بولغان ۋاقتىمىزدا رەسمىي بەسرىنىڭدىن كېيىن ئۇ يەردە ئۆزى قولغا ئېلىپ قالغاندىن كېيىن شۇ ۋاقىتتا ئوقۇغان ناماز ئىكەن. شۇنىڭ بىلەن مۇشۇ يەردە ناماز ئوقۇدى دەيدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن دېدى ئىمران ھۈسەيىن. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ قوشۇنىدا ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى بۇ نېمە؟ ئىمران ھۈسەيىن ئەسلەتتى بىزگە ما ئادەم بىر نامازنى. كى بېرىتتۇق بىز ئوقۇيتتۇق بۇ نامازنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇيدىغان بىر نامازنى ئۆزىنى ئەسلەتتى دەپ شۇنداق دېدى. يەنى نېمە دېگەن گەپ، ئەسلەتتى دېگەن گەپ؟ يەنى شۇ نامازنى قانداق دېسە مانا، پەس قانداق قىلدى دېسە، زىكىر قىلدى ئىمران. شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تەكبىر ئېيتتى. ھەر قانداق ۋاقتىمىزدا بېشىنى كۆتەرسۇن. ۋە ھەر قانداق ۋاقىت ئۆزىدە قويسۇن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلدى مانا تەكبىر ئېيتتى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئايەت دېگىنىمىزدەك مۇئاۋىيەنىڭ نېمىسى باشقا يەردە بولۇپ قالغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق تەكبىر ئوقۇمايدىغان بىر ئىش بوپتىكەن. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن مانا ناماز ئوقۇپ، رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام شەكلىدىكى نامازنىڭ ئۆزىنى مانا تولۇقچۇ مانا ئەسلەتتى. ئەمدى بىز مانا مۇشۇ ناماز مۇشۇنداق ئوقۇدۇق دەپ مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. ئەمدى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدىكى مانا نېمە، ھەر قانداق ۋاقىتتا تەكبىر ئېيتتى، ھەر قانداق پەس قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا زادى نامازنىڭ ئۆزىدە ھەر قانداق بېشىمىزنى پەس قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتىمىز. مانا تەكبىر تەھرىمىدىن باشقا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋە ھەر قانداق مانا نېمە قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى بېشىمىزنى كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر قانداق كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، رۇكۇدىن كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن گەپمۇ چىقىدۇ. سەجدىدىن كۆتەرگەن ۋاقىتتا. لېكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى ئومۇم بولسىمۇ، باشقا مانا ھەدىس ۋە ئۆلىمالىرىمىزگە ئاساسەن، رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتمايدۇ. ئۇ چاغ نېمە دەيدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە ئاساسەن، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ما يەردە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلدى؟ مانا نېمە قىلدى؟ يەنى كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر رەپە. يەنى كۆتەرگەن ۋاقتىدا تەكبىر ئېيتتى دېگەن گەپ، بۇ سەجدىگە قارىتىلغان گەپ. بۇ نېمە ئۇ؟ رۇكۇغىچۇ خاسچۇ ئەمەس. مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەس بولسۇن. رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە، سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى. مانا شۇنداق قىلدى، بۇنى بۇ ئادەم، يەنى ئەلى رەزىياللاھۇ بىزگە ئەسلەتتى. يەنى بۇنى مۇشۇنداق ئوقۇيمىزچۇ دېمەكچى ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئەبى سەلمىدىن، ئەبى سەلمە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن ئەبى ھۇرەيرە بىر ناماز ئوقۇيتتى ئۇلار بىلەن. بىللىچۇ نامازچۇ ئوقۇيتتى. ناماز ئوقۇپ قانداق قىلدى؟ تەكبىر ئېيتتى ئەبۇ ھۇرەيرە، ھەر ۋاقىتتانىڭكى ئۆزىدىكى پەس بولدى ۋە كۆتەردى. مانا بۇمۇ ھەر قانداق پەس قىلغان چاغدا تەكبىر ئېيتىمىز. ئىككى رەكەت نامازنىڭ ئۆزىدە مانا 22 قاتار تەكبىر بار، ئەنە. ئەمدى ۋە ھەر قانداق كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر قانداق كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن گەپ، ئۇ نېمە، ئۇ خاس. يەنى كۆتەرگەن ۋاقىت، رۇكۇدىن كۆتەرگەن ۋاقىت دېمەيدۇ ئەمدى. قاچانكى قاچسا، مانا ئەبۇ ھۇرەيرە دەيتتى، «إني لأشبهكم صلاة برسول الله» دەيتتى. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن. جەزمەن مەن ھەر ئاينە سىلىنىڭكى ئەڭ ئوخشىغۇچىراقتۇرمەن ناماز جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناماز ئوقۇش جەھەتتە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا بەك ئوخشايدىغان ناماز ئوقۇيمەن دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مېنى ساھابىلەر مۇشۇ ئۆزىنىڭكى سۆزى، ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان ۋە كۆرگەن قىلىقنى ئۆزى ھەم ئەمەلىيىتىدە ھەم سۆزلەش ئارقىلىق ئاندىن كېيىن كىشىلەرگە مۇشتاق نېمە قىلغان، تابىئىنلارغا يەتكۈزگەن. مۇشتاق يەتكەن ئۇ. بۇ نېمە قىلدى ئەنە؟ بۇنى كىم يەتكۈزدى بۇنى؟ ساھابىلەر يەتكۈزدى. ئۇنىڭدىن كېيىن تابىئىنغا يەتتى، تابىئىنچۇ تەبىئىي تابىئىن. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى تەبىئىي تابىئىن ئۆتۈپ، ئاندىكى كىتاب شۇ ۋاقىت ئۆزى مۇسنەد، رىسالە بولغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئىمام بۇخارىي زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئالدى كەينىنىڭ ئۆزىدە رەسمىي كىتاب يۈزىدە ئاندىكى شۇ شەكىللەندى. مانا بىز ئوقۇۋاتقان كىتابنىڭكى بۇخارىي كىتابى مۇشتاق شۇ شەكىل، مۇشتاق كەلگەن دېسىمۇ. بابۇ ئىتمامى تەكبىرى فىس سۇجۇدى. بۇ سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، سەجدىدە تەكبىرنى كامىل، مۇكەممەل دېيىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە تەكبىرنى نېمە قىلسا، يەنى ئاۋيانتىقىدا گەپ چىقىدۇ. يەنى كامىل، مۇكەممەل قىلىسىز. يەنى ئىككى خىل مەنى. بىرسى، ئاللاھۇ ئەكبەرنى دېيىشتە تولۇق دەيسىز. يەنى قىسقارتىپ، يەنە ئۇنداق ھېلىقى ئەجەمىي بارغۇ. مەسىلەن، ئەرەب تىلىغىمۇ، مەن مۇسۇلمان دەپ ھېلىقى، بۇ تەكبىرنىڭ ئۆزى تولۇق دېيەلمەيدىغان ئادەملەر بار. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتى ئوبدان دەيدۇ، يەنى ناھايىتى ياخشى ئاغزى كېلىدۇ. ئەمدى ئوقۇپ باقمىغان ئادەمنىڭ ناھايىتى تەس. شۇنداق بولسىمۇ بۇنى تولۇقلاش شۇ كېرەك. بۇنى قارىتىلىدۇ. يەنە بىرسى، ئاۋيادا دېگىنىمىزدەك، يەنە ئاشۇنداق بىر ئىشلار بوپتىكەن. يەنى سەجدە قىلغان ۋاقتىدا تەكبىر ئوقۇمايدىغان ئۇ. بۇنى قارىتا ئىمام بۇخارىي ياق، بۇ تەكبىرنى سەجدە قىلغان ۋاقتىدا تولۇق دېيىشىمىز كېرەك. بەزى ۋاقىت ئۆزى سەجدە قىلغان دەپ، بەزى ۋاقىت دېسەكچۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ نومان، دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەمماد، ھەمماد بولسا غەيلان ئىبن جەرىردىن. بۇ ئادەم بولسا مۇتەررىپ ئىبن ئابدۇللادىن، دېدى ئۇ مۇتەررىپ. ناماز ئوقۇدۇم مەن ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئارقىسىدىن. مەن ۋە ئىمران ئىبن ھۈسەيىن. بىز بىرتى ئەلى قاچانكى سەجدە قىلسا تەكبىر ئېيتتى. ۋە قاچانكى كۆتەرسە ئەلى ئۆزىنىڭ بېشىنى يەنە تەكبىر ئېيتتى. ۋە قاچانكى قوپسا ئەلى ئىككى رەكەتتىن، يەنى ئىككى رەكەتنى ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنداق قوپقان ۋاقتى يەنە تەكبىر ئېيتتى. ئۇ ۋاقىتتاكى نامازنى تۈگىتىۋىدى. مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نامازنى شۇ تۈگىتىۋىدى. تۇتتى. مېنىڭ قولۇمنى ئىمران ھۈسەيىن تۇتتى. تۇتۇپ دېدىكى، جەزمەن ئەسلەتتى ماڭا ما ئادەم مۇھەممەد ئەلەيھىسسالام نامازنى ئەسلەتتى، دېدى. ياكى دېدى، جەزمەن مەن ئوقۇدى بۇ ئادەم بىز بىلەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىنى ئوقۇدى. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام قانداق ناماز ئوقۇدى، ئەينەن شۇنداقچە ئوقۇدى، دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزى قارىغان ۋاقىت ئۆزىدىمۇ، يەنى ئىمران ھۈسەيىن قاتارلىق ئالا ساھابىنىڭ ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدىمۇ سەل نامازدىكى نېمىسى بەزى، رۇكۇلىدا، ئاللاھۇ ئەكبەر دېمەيدىغان، بەزى سەجدىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئاللاھۇ ئەكبەر دېمەيدىغان مۇشۇنداق ھالەت بوپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا شۇ ئالدى كەينى بولغاندىن كېيىن شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغان تېخى ئاشۇ شامنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتقان ۋاقىت. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ گەپنى بەلكىم ئاشۇنداق بىر رىۋايەتلەر بولغان شەيدە ئاشۇنداق بىر ئىشلار. شۇنىڭ بىلەن ئاشۇنداق دېسەممۇ بولىدىكەن دەپ، چۈنكى ئاللاھۇ ئەكبەر دېيىشنىڭكى ئۆزى ئۇ ۋاجىپ ياكى پەرز بولمىغاندىكىن، بۇنىڭ، بۇ چۈشەنچىدە. ئاندىن كېيىن بۇ سۈننەت بولغان بەزى دېسىمۇ بولىدۇ، دېمىسە بولىدۇ دەپ مۇشۇنداق شۇ قاراقلىقكەن. بۇنى قارىتا ئاندىن كېيىن ئىمران ھۈسەيىن ما گەپنى شۇ دەپتۇ ئەمدى. بابۇ تەكبىرى ئىزا قامە مىنەس سۇجۇدى. بۇ بىر تەكبىر ئېيتىشنىڭ بابىدۇر، قاچانكى تۇرغان بولسا بۇ ئادەم سەجدىدىن. ئەمدى چۈنكى رۇكۇنىڭ ئايرىم-ئايرىم باب كەلتۈرۈۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى نامازدىكى ئاساس رۇكۇننىڭكى بىرسى نېمە؟ رۇكۇنلىرىنىڭكى بىرسى رۇكۇ قىلىش، يەنە بىرسى سەجدە قىلىش. ئۇنداق بولغاندىكىن رۇكۇنىڭكى رۇكۇ بولۇشى، سەجدىنىڭكى سەجدە بولۇشى ئۈچۈن بۇنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شۇ شەرتلەرنى ئۆزىچە تولۇق قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ يەردە ئالاھىدە يەنە، يۇقىرى ھەدىس دەپ بولسا، مەن ئالاھىدە باب قويۇپ، بۇ يەردە بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەرنى ئۆگىتىۋاتىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، خەۋەر بەردى بىزگە ھەممام. بۇ ئادەم بولسا قاتادە، قاتادە بولسا ئىكرىمىدىن، دېدى ئىكرىمە. ناماز ئوقۇدۇم مەن بىر شەيخنىڭ ئارقىسىدا مەككىدە. باشقا رىۋايەتتە ئەبۇ ھۇرەيرە ئىكەن. شۇڭا تەكبىر ئېيتتى بۇ ئادەم، بۇ شەيخ 22 دانە تەكبىر ئېيتىپتۇ. تەكبىر ئېيتىپتۇ. تەكبىر ئېيتقاندىن كېيىن، مانا ئىكرىمە دېگەن كاتتا ئالىمنىڭ گېپىدە ئەمدى. شۇڭا دېدى مەن ئىبن ئابباسقا، «ئىننەھۇ ئەھمەق» دەپتۇ. بۇ ئەخمەقكەن. ناماز 22 ما تەكبىر ئېيتامدۇ؟ دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «سەكەلەتكە ئۇممۇكە.» ساڭا سېنىڭ ئاپاڭ يىغلاپ كەتسۇن. يەنى ئاپاڭ ئۆلۈپ كەتسۇن. يەنى دېگەن گەپ، سەكرات دېگەن گەپ، بالىسى ئۆلۈپ كەتكەن ۋاقىت يىغلىغان ئايالنى سەكرات دەيدۇ. شۇ سەكرات دەيدىغان بىر گەپ بار يەنى. بۇ ئەرەبچىدىن كەلگەن گەپ بىزنىڭكى باشقا رايونلارغا. ئەمدى بۇ يەردە ئەسلى دۇئايى بەد. بۇ ئەسلى ئەرەبلەرنىڭ ئادىتى دۇئايى بەد بولۇپ، لېكىن ساھابىلەر باشقا ئادەمنىڭ قىلغان ۋاقتى ئۆزىدە چىققان گەپنىڭ ئۆزى بۇنىڭكى مەنىسىنى ئىرادە قىلمايدۇ. بۇ تىلغا ئۆرۈلۈپ قالغان گەپ. يەنى بۇنى قىلمايدىغان بىر ئادەت شۇڭا دېيىلىپ قالغان گەپ. مانا بۇ ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈننىتى بۇ. سەن نېمە دەۋاتىسەن؟ دەيدۇ. يەنى بۇ يەردە 22 تەكبىر دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ قانچە؟ تۆت رەكەتلىك ناماز. تۆت رەكەتلىك ناماز بولغاندىن كېيىن ئىككى رەكەتلىك نامازنىڭكى ئۆزىدە قانچە بولىدۇ؟ يەنى 11 قاتا تەكبىر ئېيتىلىدۇ. يەنى 11 قاتا تەكبىر ئېيتسا، ئىككى رەكەتتىن بولغان ۋاقىت ئۆزىدە تۆت رەكەتتە 22 دانە تەكبىر بولىدۇ. تەكبىر تەھرىمىدىن باشقىچە بۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىدە 22 دانە تەكبىر ئېيتىمىز. تەكبىر تەھرىمىدىن باشقا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىچىدە، مەسىلەن، رۇكۇ، سەجدە ئىككى. ئىككىدىن ئالتە بولىدۇ. ئانداق بولغاندىن بىر رەكەتنىڭ ئۆزىدە، بۇ يەردىكى رۇكۇنىڭ ئۆزىدە سەمىئاللاھۇ لىمەن دېدى، بەش بولىدۇ. بەش بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بەش، بۇ رەكەتنىڭ ئۆزىدە، تەكبىر ئالتە بولغان بولىدۇ. ئىككىنچى رەكەتنىڭ ئۆزىدە بەش بولىدۇ، 11 بولىدۇ. ئىككى رەكەتنىڭ. يەنە ئىككى رەكەتنىڭكى يەنە ئەينەن شۇنداق بولغان گەپ، 11، 11، 22 بولىدۇ. دېسە، ما ئىكرىمە قوپۇپ، ئەخمەقكەن دەپ، ئەبۇ ھۇرەيرە ئاشتاق دەپ دېگەن گەپ. نېمە دەۋاتىسەن؟ دەپ، مانا، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئاچچىقى كېلىپ، سەكرەتكە ئۇممۇكە دەپ مۇشتاقچۇ ئاچچىقى كېلىپ كەتكەن گەپ. يەنى نېمە دېگەن گەپكەن؟ يەنى مۇشۇ نامازنىڭكى ئۆزىدە ئېيتىدىغان تەكبىرنىڭ ئۆزى 24 رەكەتنىڭ ئۆزىدە 22 تەكبىر. مانا مۇشۇنداق تەكبىرچۇ ئېيتىشىمىز كېرەك سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن بۇكەير. دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبۇ بەكرى ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا، نامازغا تۇرسا، قانداق قىلتى؟ مەن ناماز ئوقۇيمەن دەپ تۇرسا، تەكبىر ئېيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئول بىر زاماندىكى تۇرىدۇ. تۇرغان ۋاقتىدا تەكبىر، تەكبىر تەھرىمە. ئاندىن كېيىن تەكبىر ئېيتتى، يەنى ئاندىن كېيىن دېگىنى، يەنى ئۇندىن كېيىن، دۇئانى ئوقۇيدۇ، ئۇندىن كېيىن ئەلھەمدۇنى ئوقۇيدۇ، سۈرە ئوقۇيدۇ. ئۇندىن كېيىن تەكبىر ئېيتتى، ئول بىر زاماندىكى رۇكۇ قىلىدۇ. رۇكۇ قىلغان ۋاقتىدا ئۆزى مېنى تەكبىرچۇ ئېيتتى. ئاندىن كېيىن دەيتتى. رۇكۇدىن باش كۆتۈرۈپ، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەيتتى. ئول بىر زاماندا كۆتۈرىدۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى سۇلبىنى، يەنى ئۆزىنىڭكى دۈمبىسىنى رەكەتتىن. يەنى رۇكۇدىن ئۆزى بېشىنى، نېمە، دولىسىنى كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە، ئاشۇ نېمە قىلدى؟ سەمىئاللاھۇ لىمەن دەيدۇ. بۇ يەردە ئاللاھۇ ئەكبەر دېمەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دەيدۇ. ئۇ پەيغەمبەر ۋاھالەنكى، پەيغەمبەر ئۆرتە، رۇكۇلۇق ھالەتتە ئۆرە تۇرغان ھالەتتە پەيغەمبەر دەيدۇ، رەببەنا لەكەل ھەمد دەيتتى، دېدى. دېدى ئابدۇللا، ۋە لەكەل ھەمد. يەنى ما ئابدۇللا مۇبارەكنىڭكى رىۋايىتىدە، رەببەنا لەكەل ھەمد دېگەن يەردە رەببەنا ۋە لەكەل ھەمد دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، رىۋايەتچۇ باركەن. يەنى رەببەنا لەكەل ھەمد دېسەم بولىدۇ، رەببەنا ۋە لەكەل ھەمد دېسەمچۇ بولىدۇ. ئاندىكى تەكبىر ئېيتىپ پەيغەمبەر ئول بىر زاماندىكى پەس بولىدۇ. پەس بولۇپ رۇكۇدىن رەببەنا لەكەل دەپ بولغان پەس بولغان ۋاقىت ئۆزىدە سەجدە قىلىمەن دەپ ئۇ چاغ تەكبىر ئېيتتى. ئاندىكى تەكبىر ئېيتتى، ئول بىر زاماندىكى كۆتۈرۈپ پەيغەمبەر ئۆزىنىڭ بېشىنى سەجدىدىن. ئاندىن كېيىن يەنە تەكبىر ئېيتتى، ئۇ بىر زامان سەجدە قىلىدۇ. ئىككىنچى سەجدە. ئۇنىڭدىن كېيىن تەكبىر ئېيتىپ بولمىسام، ئۇ بىر زاماندىكى ئۆزىنىڭكى بېشىنى ئىككىنچى سەجدە كۆتەرگەن ۋاقىت ئۆزىدە. ئاندىن كېيىن قىلىتى مۇشۇ ئىشنى نامازنىڭ ھەممىسىدە ھەتتاكى تۈگەتكەن قەدەر مۇشۇ ئىشنى شۇ مۇشتاقچۇ قىلىتتى. ۋە تەكبىر ئېيتىپ بولمىسام، ئۇ بىر زامان تۇرىدۇ ئىككىنچى رەكەتتىن. ئىككىنچى رەكەتتە ئەتتەھىيات ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئاللاھۇ ئەكبەر دەپ نېمە قىلدى؟ مەن تەكبىر ئېيتتى، ئولتۇرغاندىن كېيىن. تەشەھھۇدنى ئوقۇپ، ئولتۇرۇپ بولغاندىن كېيىن، مۇشۇنداق نېمە قىلدى؟ مەن تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، سەجدە قىلىش ۋە بېشىنى كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە نېمە قىلىدىكەن؟ تەكبىرچۇ ئېيتىدىكەن. تەكبىر ئېيتىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن رۇكۇ سەجدىدىن ئىبارەت بولغان ۋاقتى ئۆزىدە مەن نېمە دەيمىز؟ نېمە دەپ رۇكۇ، نېمە دەپ سەجدە قىلىمىز؟ بۇنىڭ توغرا نېمە قىلدى؟ يۇقىرىدا بابچۇ دېيىلدى ئەمدى. بابۇ ۋەزئىل ئەكۇففى ئەلەر رۇكەبى فىر رۇكۇئى. بۇ ئالىقاننى قويۇشنىڭكى بابىدۇر، تىزلارنىڭكى ئۈستىگە رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە. يەنى رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە، قول ئەمدى خوش. ئەمدى بىز يەردە رۇكۇنى قانداق قىلىمىز؟ رۇكۇنى نېمە دەپ رۇكۇ قىلىمىز؟ باشنى نېمە دەپ كۆتۈرىمىز؟ سەجدە قىلغان ۋاقتى قانداق؟ نېمە دەيمىز؟ بۇنىچۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە مۇنداق ئېڭىشىمىز، يەنى رۇكۇ دېگەن ئېڭىش دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ۋاقتى ئۆزىدە قولنى قانداق قىلىمىز؟ ما قولنى ئۆزىنى. دېسە، ئىمام بۇخارىي دەيدۇ، رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە سىز قولىڭىزنىڭ ئۆزىنى قانداق قىلىسىز؟ تىزنىڭ ئۈستىگە قويىسىز. تىزىڭىزنى تۇتىسىز دەيدۇ. ئەمدى ئەكۇپ دېگەن مەن نېمە؟ كەپپۇننىڭكى جەمئىسى ئەكۇپپۇن. رۇكەب دېگەن نېمە؟ رۇكبەتۇننىڭكى جەمئىسى رۇكەب بولىدۇ، تىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاندىن ئۇنى رۇكۇ قىلغان ۋاقتىدا سىز قولىڭىزنىچۇ تىزنىڭ ئۈستىگە قويىسىز دەيدۇ. دېدى ئەبۇ ئۇمەيد ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭكى ھەققىدە نېمە دېدى؟ ئەمكەنەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەدەيھى مىن رۇكبەتەيھى دېگەن دەيدۇ. مانا، ئىمكان قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭ ئىككى تىزىغا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ ئىككى تىزىنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ ماكان قىلىپ، يەنى توختىتىپ، ئاشۇ چىڭ تۇتۇپ مۇشتاقچۇ تۇرغانتى دەيدۇ. يەنى ناماز رۇكۇ قىلغان ۋاقتىمىزدا بىز قولنى تىزنىڭ ئۈستىگە مۇنداق، مۇنداق شىلداڭلىتىپ ئەمەس، تىزنىڭ ئۈستىگە ئىمكان، يەنى ماكان قىلىپ تۇتقۇدەك چىڭ تۇتۇپ، مانا مۇشتاقچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. مۇشتاق دېگەن دەيدۇ، ئۇنداق مۇشتاقچۇ قىلىشىمىز كېرەك دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل ۋەلىد. دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە بولسا ئەبى جافۇردىن. دېدى ئەبۇ يافۇر، ئاڭلىدىم مەن مۇسئەب ئىبن سەئدتىن، دەيدۇ مۇسئەب. ناماز ئوقۇدۇم مەن، مېنىڭ ئاتامنىڭ بېقىنىدا ناماز ئوقۇدۇم. شۇنىڭ بىلەن قانداق قىلدىم؟ مەن تاۋاپ قىلدىم مەن، مېنىڭكى ئالىقىنىمنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلدىم؟ تاۋاپ قىلدىم. يەنى تاۋاپ قاتلىدىم دەيدۇ. مۇنداق تاۋاقتەك مۇنداق قاتلاپ، مۇنداقچۇ، مۇنداق قاتلاپ، مۇنداق قىلدىم. ئاندىن كېيىن قويدۇم مەن بۇ ئىككى ئالىقىنىمنىڭكى ئۆزىنى مېنىڭ ئىككى تىزىمنىڭكى ئارىلىققا. يەنى ئىككى تىزىم ئارىلىقى مۇنداق، تىزىنى تۇتماي، يوتىسىنى تۇتۇپ، مۇنداق، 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 مۇنداق. تاۋاق دېگەن، تەببەق دېگەن، قاتلاپ دېگەن گەپ، قولنى مۇنداق قاتلاپ، يوتىسىنىڭ ئۈستىگە قويۇپتۇ ئەمدى. مۇشۇنداق قويدۇم. قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن توستى مېنى، مېنىڭ ئاتام توستى. توسۇپ دېدىكى، بىرتۇق بىز قىلىتۇق بۇ ئىشنى، بىزمۇ قىلىتۇق. ئاشۇ باشتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇندىن كېيىن توسۇلدۇق، بىز بۇ ئىشتىن توسۇلدۇق. كىم توستى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ئۇنداقچۇ قىلماڭلار دەپ بۇيرۇلدۇق بىز. ئاندىن كېيىن بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى، شۇ كۈن قويغانمىز بىز. بىزنىڭكى قوللىرىمىزنى نەگە؟ تىزىمىزنىڭكى ئۈستىگە. يوتىنىڭ ئۈستىگە ئەمەس، تىزنىڭ ئۈستىگە قويۇشقىچۇ بۇيرۇدۇق دەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى تىزىنىڭ ئۈستىگە قويغان ۋاقتىمىزدا، يەنى قولنى مۇنداق، رۇكۇ قىلغان ۋاقتىمىزدا مۇنداق قاتلاپ، يەنى تاۋاقتەك قىلىپ مۇنداق نېمە قىلماي، ئۆزىنى تىزىنىڭ ئۈستىگە قويۇپ، تىزىنى چىڭ تۇتۇپ، مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. بابۇن، ئىزا لەم يۇتىممىر رۇكۇئە. بۇ بىر بابتۇر. قاچانكى كامىل، مۇكەممەل قىلمىسا، تولۇق قىلمىسا، ئۇ ئادەم رۇكۇنى تولۇق قىلمىسا قانداق بولىدۇ؟ دەيدۇ. ئەمدى رۇكۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ رۇكۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئېڭىشتى دېگەن گەپ بولىدۇ. ئېڭىشنىڭكى ئۆزى، بۇ يەردە بىز ئەمدى ئاللانىڭ ئالدىدا، بىز نېمە ئۇ؟ تۆۋەن، ئاللا ئەڭ كاتتا زات، ئاللانىڭ ئالدىدا بىز ئېڭىشكەن بولدۇق. سەجدىدىچۇ؟ سەجدىنىڭكى ئۆزى، يەنى باشنى يەرگە قويدى دېگەن گەپ بولدى. بۇ رۇكۇدا سەل تۆۋەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئاللانىڭ ئالدىدا ئەڭ كاتتا يېرىم بولغان پۈتۈن ۋۇجۇدۇمنىڭ ئۆزىنى ئاللانىڭ ئالدىدا مەن مۇشۇنداقچۇ سىلىگە قويدۇم بويسۇنۇپ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن رۇكۇنىڭكى ئۆزىنى ئېڭىشىش مەسىلىسى ئۆزى. ئېڭىشنىڭكى ئۆزىمۇ ھەر خىل بولىدۇ ئەنە. ئانداق بولغاندىكىن ئېڭىشنىڭكى ئۆزىنى تولۇق بىر شەكىلدىچۇ قىلىش كېرەك. مانا ئېڭىشتە مۇنداق توخۇدەك مۇنداق قىلسىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق رۇكۇنىڭ ئۆزى رۇكۇدەك قىلمىسا، ئۇ چاغدا ناماز بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ھەپس. ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە سۇلايماندىن، دېدى سۇلايمان. ئاڭلىدىم مەن زەيد ئىبن ۋەھبىدىن، دېدى ئۇ زەيد. كۆردى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەمنىڭكى تولۇق قىلمىدى بۇ ئادەم رۇكۇنى ۋە سەجدىنى. رۇكۇ بىلەن سەجدە تولۇق قىلمىدى دەيدۇ بۇ ئادەم. قاراپ باسقان قانداق قىلدى؟ يەنە بىر رىۋايەت باركەن، خوراز، توخۇ دان يېگەندەك ئاپىرىپ مۇنداق، مۇنداق، مۇنداق قىپتىكەن. ھە، مۇنداق قىلغانتى مۇشۇ ئادەم كۆرۈپتۇ. قاندىكىن دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا، ما سەللەيتە، ناماز ئوقۇمىدىڭ دېدى. ئەمدى مانا مۇشۇ گەپكە ئاساسەن تۇمەنىنەت ۋە ئىتمىئنان دەيدۇ. يەنى رۇكۇ قىلغان ۋاقتىمىزدا ئارام، خۇدا، يەنى ھەر ئەزا ئۆز جايىغا كىرىپ، مانا مۇشۇنداق رۇكۇ قىلىش. سەجدە قىلغان ۋاقتىمىزدا رەسمىي سەجدە قىلدىم دەپ، ھەر ئەزانىڭ ئۆزى ئۆز جايىغا ئولتۇرۇپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تۇمەنىنەت، ئىتمىئنان دەيدۇ. بۇ ئىتمىئنان دېگەن گەپنىڭ ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز ۋاجىپچۇ دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ناماز، ناماز ئەمەس. مانا ھازىر دېدى مانا. بۇنىڭغا ئاساسەن. بۇ ۋاجىپ. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئۆزىنى سەي سەھۋى قىلىۋېتىش كېرەك. ناماز سالام بېرىشنىڭ ئالدىدا ئاشۇنداق يادى كەچكەن بولسا، دەيدۇ. بەزى ئادەملەرنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ ۋاجىپچۇ ئەمەس. بۇ نامازنىڭكى ئەڭ تولۇق بولغان نېمىسى ئۇ؟ شەكلى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دېدى؟ رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار مۇتلەق. ئۇ چاغدا تۇمانىيەت دېگەن گەپ يوق. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە شۇ گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ تۇمانىيەتنىڭ ئۆزى، يەنى ئارام خۇدا، سەجدە قاندەك، رۇكۇ قاندەك گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ نامازنىڭكى سۈننەتنىڭ قاتارىدىن. نامازنىڭ سۈننەتنىڭ قاتارىدىن بولغاندىكىن بۇنى ئەڭ تولۇق بىر شەكىلدە قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈننەت بولىدۇ. ئۇنداق قىلمىسىمۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئەگەر ئۆلسەڭ سەن دەپتۇ. ھۇزەيپە ھېلىقى ئادەم دېسە، ئۆلسەڭ سەن، مانا پىترەتنىڭ غەيرىگە ئۆلگەن بولساڭكى، ياراتتى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى شۇ پىترەتنىڭ ئۈستىگە. يەنى ياراتتى دېگەن گەپ پىترەت قىلدى. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى شۇ پىترەتنىڭ ئۈستىگە مانا نېمە قىلدى؟ پىترەت قىلدى. يەنى بۇ يەردە پىترەت دېمەك مىللەت، دىن دېگەن گەپ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى شۇ ئاللا تائالا قايسى دىن بىلەن ئەۋەتكەن بولسا، سەن شۇ دىننىڭكى غەيرىگە ئۆلگەن بولدۇڭ. مۇسۇلمان بولمىغان ھالەتتە ئۆلگەن بولدۇڭ دەپ، مانا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاراپ باقسا، بىر ئادەم رۇكۇن رۇكۇدەك قىلماي، سەجدە سەجدە قىلماي، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، بۇ ئىشنى ئۈچۈن مۇشۇنداق قىلغان گەپ. مۇشۇ ئادەم ئۈچۈن مۇشۇنداق دېگەن گەپ. دېگەندىكىن مۇشۇ ئېغىر ۋەدىگە ئاساسەن ئۆلىمالىرىمىز شۇڭا بۇ يەردە نامازنىڭ ئىچىدە رۇكۇ سەجدىدە بولۇپمۇ ئىتمىئناننىڭكى ئۆزى ۋاجىپ. بۇنى تولۇق بىر شەكىلدە قىلىش كېرەك. بولمىسا بولمايدۇ دەپچۇ قارايدۇ. ئۇنىڭ ئۈچۈن يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇ ئادەمگە دەپتىكەن، سەن قاچان ياقى مۇشۇنداق ئوقۇۋاتىسەن، سەن 40 يىلدىن ياقى دەپ بىر رىۋايەتتە ياكى ئۇنىڭ تۆۋەن. شۇڭا شۇ گەپنى دەپتىكەن. سەن مۇشۇنداق ئوقۇساڭمۇ سەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن، ئاللا ئېلىپ كەلگەن دىن ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلغان، شۇ دىننىڭ غەيرىدە ئۆلگەن بولساڭ، ئەگەر ئۆلۈپ كەتكەن بولساڭ، بۇندىن ئۇنداق قىلما دەپ مۇشۇنداق دېدى دېگەن نېمە بار، رىۋايەت بار. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ رۇكۇ قىلغان ۋاقتىمىزدا، مانا سەجدە قىلغان ۋاقتىمىزدا ئالاھىدە بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. مانا بەزى ئادەملەر بار، مۇنداق، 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 مۇنداق قىلىپ قويىدىغان. بۇ نېمە ئۇ؟ يەنە ئاشۇ توخۇ دان يېگەندەك مۇشۇنداق قىلىپ قويغان ئىش بار. نامىزىمىزنىڭ مەقبۇل بولۇشى ئۈچۈن جەزمەن مۇشۇنى شۇ دىققەت قىلىش كېرەك. يەنە ما بابتا يەنە بار. بابۇ ئىستىۋا زەھرى پىر رۇكۇئى. مانا، ئالاھىدە مانا. رۇكۇنىڭكى ئۆزى تولۇق قىلىش كېرەك. ما يەردە دېدى. بۇنى دېيىۋېتىپ، ئاندىن كېيىن بۇ يەردە يەنى رۇكۇدا دۈمبىنىڭ ئۆزى تۈز قىلىش كېرەك. ئىستىۋا دەيدۇ، تۈپتۈز. يەنى رۇكۇ قىلغان ئۆزىدە يا تۆگىنىڭكىدەك مۇنداق قىلالماي، بېشىڭىز مۇنداق قىلالماي، بېشىڭىزدىكى نېمە بىلەن، سۆڭگەچنىڭ نېمىسى تۈپتۈز بولسۇن دەيدۇ. تۈپتۈز. بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. مانا ئالاھىدە ھەر بىردىن بىر ئايرىم توختىلىۋاتىدۇ. دېدى ئەبۇ ئۇمەيد ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭ ھەققىدە، ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭ ئوتتۇرىسىدا رۇكۇ قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاندىن كېيىن مايىل قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ دۈمبىسىنى. يەنى ئۆزى رۇكۇ قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ دۈمبىسىنى ئېگىپتىكەن. يەنى مۇنداق قىلماي، ئېگىپ مۇنداق تۈز بولسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلغان دەيدۇ. ئەمدى ھەسەرە دېگەن نېمە دېگەن گەپ؟ ھەسەرە، يەھسىرۇ، ھەسرە دېگەن گەپ مايىل قىلدى، ئەمالە دېگەن گەپ بولىدىكەن. ئەمالە دېگەن گەپ، يەنى مايىل قىلدى دېگەن دۈمبىسى مۇنداق قىلماي، دۈمبىنى مۇنداق سەجدە قىلىپ مۇنداق قىلماي، يەنى تۈپتۈز قىلىپ، ھەممىنى مايىل قىلىپ، مۇشۇنداق سەجدە قىلغان، رۇكۇ قىلغان ھالەتكە شۇ ئەكەلدى دېگەن گەپكەن. بابۇ ھەددى ئىتمامىر رۇكۇئى ۋەل ئىئتىدالى فىھى ۋە تۇمئەنىنەتى. مانا بۇ رۇكۇنى كامىل، مۇكەممەل قىلىشنىڭ چېكى قانچىلىك؟ خوش، رۇكۇنى توغرا، كامىل قىلىپكەنمىز. كامىل قىلغاننىڭ چېكى قانچىلىك بولىدۇ؟ شۇنىڭدەك، مانا شۇ رۇكۇدا نېمە بولۇش؟ يەنى ئىئتىدال، يەنى رۇس بولۇش، توغرا بولۇشنىڭكى چېكى قانچىلىك؟ ۋە شۇنىڭدەك ئىتمانىيەت، ئەسلى ئىتمانىنەتۇ دەيدۇ. يەنى ئەسلى يەنە بىر نېمىسى تۇمانىيەت دەپ جىقراق كېلىدۇ. ئىتمىنە، ئىتمەئەننە دېگەن گەپ بىر يەرگە ئارىمالدى، راھەتلەندى دېگەن گەپ، مۇتمەئىن بول دەيدۇ مانا. مۇتمەئىن، راھەت بول دېگەن گەپ. يەنى بۇ يەردە رۇكۇ سەجدە قىلغان ۋاقتى ئۆزىڭىز، يەنى ئالدىراپ مۇنداق نېمە قىلماي، رۇكۇ سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، بولۇپ رۇكۇ قىلغان ۋاقتىدا سىز ئارام، خۇدا، مەن رۇكۇ قىلدىم دېگەن ھەر ئەزانى جايىغا بېرىپ، راھەت مۇنداق ھالەت شۇ بولسۇن. بۇنىڭ ھەددى قانداق بولىدۇ؟ ياكى بۇنىڭكى توغرىسى نېمە ئۇ؟ باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ناماز، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇنىڭ بەك دىققەت قىلىش كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە بەدەل ئىبن مۇھبەر، دېدى ئۇ بەدەل. ھېدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ھەكەم. ھەكەم بولسا ئىبن ئەبى لەيلادىن، بۇ كىشى بولسا بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى بەرا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ رۇكۇ ۋە سەجدىسى ۋە ئىككىسى، ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىسىدىكى مانا ئولتۇرۇشى، قاچان ۋە قاچانكى كۆتەرسە، مانا بېشىنىڭكى ئۆزىنى رۇكۇدىن، مانا قىيام ۋە قۇئۇدتىن باشقا. مانا قىيام بىلەن قۇئۇدتىن، يەنى قىيام ئۆرە تۇرۇش بىلەن تەشەھھۇدتا ئولتۇرۇشتىن باشقا قانداق بىر دېسە، بۇلارنىڭ ئوتتۇرىسى يېقىن بولاتتى، بۇرابەرلىككەن. ھەممىسى ئوخشاشتى. يەنى رۇكۇ بىلەن سەجدە، ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىسى ھەممىسى شۇ ئوخشاش ۋاقىتتا بىر-بىرسىگە شۇ سەل يېقىن-يېقىنچۇ قىلاتتى. رۇكۇنىمۇ ئاشۇ مۇنداق-مۇنداق قىلمايتتى. رۇكۇنىمۇ قانداق قىلاتتى؟ ئۇ چاغ سەجدە قىلغاندەك، ئاشۇنداق سەجدىدىكى ھالەت قانداق بولسا، ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىسى قىيامدەك، نېمە، رۇكۇدەك، مۇشۇنداق ئاشتاقچۇ كەڭرى، مۇنداق راھەت-راھەت، مۇشۇنداق قىلاتتى. يەنى دېمەك، رۇكۇ بىلەن سەجدىنىڭكى مۇشۇنى قىلىشنىڭكى ئەڭ يۇقىرى چېكى ئۆزى مۇشتاق بولۇش. بىر-بىرسى شۇ ئوخشاش ھالەتتىچۇ بولۇش. رۇكۇنى بەكرەك قىلىپ، سەجدە مانداقراق، يا ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىسى مانداقراق قىلىشقىچۇ بولمايدۇ. بىر-بىرسى يېقىن، ناھايىتى ئارام خۇدا مۇشۇنداق ھالەتچۇ قىلىشچۇ كېرەك. دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇيرۇغانلىقىنىڭ بابىدۇر. ئانداق بىر كىشىنىڭكى تولۇق قىلمىدى ئۇ كىشى ئۆزىنىڭكى رۇكۇئىسىنى ئىئادىگە. مانا تولۇق قىلمىغان كىشىنى مانا نېمە قىلغانلىقىنىڭدۇر، بۇيرۇغانلىقىنىڭ بابىدۇر، نېمە قىلىشقا، ئىئادە قىلىشقا. نامازنى قايتا ئوقۇشقا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇيرۇدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. نېمىشقا؟ رۇكۇنى توغرا قىلمىدى، تولۇق قىلمىدى دەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. خەۋەر بەردى ماڭا يەھيا ئىبن سەئىد، بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە سەئىد ئىبن مەقبەرى، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى مەسچىتكە. بىر كۈنى مەسچىتكە كىردى دەيدۇ. شۇنىڭ بىلەن كىرگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئادەم كىرىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ بۇ يەردە ئولتۇرۇپتىكەن مەسچىتنىڭ بىر تەرىپىدە. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم كىرىپتۇ. ئۇ ئادەم كىرىپ ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن كەلدى ئۇ ئادەم، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدى. سالام قىلغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇلارغا، ئۇ كىشىگە سالامنىچۇ قايتۇردى. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىرجى فەسەللى، قايت، ناماز ئوقۇ. فەئىننەكە لەم تۇسەللى دېدى. سەن ناماز ئوقۇمىدىڭ دېدى. شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ بۇ ئادەم، ئوقۇپ بولغان ناماز، ناماز ئوقۇمىدىڭ دېدى-دە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ھاماقۇل دەپ يەنە ناماز ئوقۇدى، ئۇندىن كەلدى، يەنە سالام قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېدى، قايت، ناماز ئوقۇ. چۈنكى سەن ناماز ئوقۇمىدىڭ، ئۇ ناماز، ناماز ئەمەس، دېدى. ئۈچ قاتا دەپتۇ بۇ ئىشنى. ئۈچ قاتا ئادەمگە قىپتۇ. قاندىكىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۈچىنچى قېتىمدىن كېيىن دەپتۇ بۇ ئادەم. ۋەللەزى بەئەسەكە بىل ھەق. ئاللا بىلەن قەسەمكى، مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى سېنى ھەق بىلەن. ھەق بىلەن سېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، فەما ئۇھسىنۇ غەيرەھۇ فەئەللىمنى دەپتۇ. مەن چىرايلىق قىلالمايمەن بۇنىڭدىن باشقىسىنى. ئانداق بولغاندا ماڭا ئۆگەت، دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۈچۈن بىرىنچى قېتىم دېمەيدۇ دېسە، چۈنكى بۇ نامازنىڭكى ئىچىدىكى رۇكۇننىڭ ئۆزىنى ۋە تەدىل ئەركاننىڭ ئۆزىنى قىلىش ناھايىتى مۇھىم بولغاندىكىن، بىرىنچى قېتىمنىڭ ئۆزى دەپ ئۆگىتىپ قويسا، ئۇ چاغ بۇنىڭ ئەھمىيەت بەرمەيدۇ دەپ، بۇنىڭغا ئىككىنچى، ئۈچىنچى قېتىملىققا مۇشتاقچۇ كەينىگە سۈرگەن. بۇنىڭ ناھايىتى مۇھىم بولغانلىقىنى ھەم ئۇنى قەتئىي تۈزۈش كېرەك دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن بۇنى مۇشتاقچۇ ئۈچىنچى قېتىمغىچە ئاندىن كېيىن مۇشۇ گەپنىچۇ دېگەن دەيدۇ ئەمدى. بولمىسا پەيغەمبەر دەرھال بىر نەرسە دەرھال ئۆگىتىدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر، ماڭا ئەمىسە ئۆگەت دېگەندەك بۇ ئادەم. پەيغەمبەر شۇنداق دېدى، قاچانكى تۇرساڭ سەن نامازغا، ناماز ئوقۇيمەن دېسەڭ، ئۇ چاغ تەكبىر ئېيت. ئاللاھۇ ئەكبەر دە. ئاندىن كېيىن ئوقۇ. ئاندا بىر نېمە ئاسان بولدى، ئۇ نەرسە سەن بىلەن قۇرئاندىن. قۇرئاندىن ئاسان بولغان نەرسىنى ئوقۇ دېدى. بۇ يەر سۈرە پاتىھە يوق. شۇڭا بىز قۇرئانى كەرىمنىڭكى مۇتلەق بىر ئايەت، بىر قانچە ئايەتنى ئوقۇشنىڭ ئۆزى پەرز. ئەمما سۈرە پاتىھەنى ۋە سۈرە قوشۇش ۋاجىپ دېيىشىمىز ئۈچۈن شۇ. ئاندىن كېيىن نېمە دېدى؟ رۇكۇ، مۇشۇ قۇرئاندىن ئاسان بولغان نەرسە ئوقۇپ بولغاندىن كېيىن رۇكۇ قىل. ھەتتاكى سەن مۇتمەئىن بولغايسەن رۇكۇ قىلغان ھالەتتە. يەنى رۇكۇ قىلغان ھالەتتە راھەت بولغايسەن. رۇكۇلۇق ھالەتتە. ئاندىن كېيىن بېشىڭنى كۆتەر. ھەتتاكى سەن توغرا بول، ئۆرە تۇرغان ھالەتتە. يەنى رۇكۇدىن بېشىنى كۆتەرگەن ۋاقىت ئۆزىدە تۈپتۈز بول. ئۇجا مۇنداق، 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 مۇنداقچۇ قىلماي. ئاندىن كېيىن نېمە قىل؟ سەجدە قىل. ھەتتاكى مۇتمەئىن بول، سەجدە قىلغان ھالەتتە. سەجدە قىلغان ھالەتتە سەجدىدەك راھەت، مۇنداقچۇ بول. ئاندىن كېيىن بېشىڭنى كۆتەر، ھەتتاكى سەن مۇتمەئىن ئولتۇر. يەنى ئىككى سەجدە ئارىلىق ئولتۇرغان ۋاقىت ئۆزىدىمۇ مۇتمەئىن بولغان ھالەتتە ئولتۇر. يەنى مۇنداق، مۇنداقچۇ قىلما. ئاندىن كېيىن سەجدە قىل، ھەتتاكى يەنە مۇتمەئىن بول، سەجدە قىلغان ھالەتتە. ئىككىنچى سەجدە مۇشۇنداق قىل. ئاندىن كېيىن قىلغىن سەن مۇشۇ ئىشنى، سېنىڭ نامىزىڭ، نامىزىڭ ھەممىسىدە مەن مۇشۇنداق قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئاندىن بولغاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى رۇكۇنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق توغرا، سەجدىنىڭ ئۆزىنى تەدىل ئەركان، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلمىسا ناماز، ناماز ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ قايتا ئوقۇتۇۋەتتى. شۇڭا بۇ يەردە بەزى ئۆلىمالىرىمىز تەدىلىل ئەركاننىڭ ئۆزىنى ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىز رۇكۇنى رۇكۇدەك، سەجدىنى سەجدىدەك، ئولتۇرۇشنى ئولتۇرۇشتەكچۇ قىلىش كېرەك. مۇنداق، مۇنداق، مۇنداقچۇ ئالدىراپچۇ قىلماي. مانا بۇ ھەدىسكە ئاساسەن ناماز، ناماز ئەمەس، ئۇنىڭ نامىزى. ئۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى مانا تولۇق بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى مانا دېيىشچۇ كېرەك. بابۇ دۇئائى فىر رۇكۇئى. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر رۇكۇدا. بۇ يەر دۇئا قىلىش دېگەن گەپ، يەنى رۇكۇ قىلغان ۋاقتىدا زىكىر تەسبىھ ئېيتىش. زادى ئاشۇ رۇكۇ قىلغان ۋاقتىدا ئوقۇيدىغان زىكىرنىڭكى ئۆزى، مەسىلەن، نېمە دەيمىز؟ سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن ئاشۇ دۇئا. سۇبھانە رەببىيەل ئەزىم. مەن سېنى نېمە قىلىمەن؟ پۈتۈن ئەيىب نۇقساننىڭ ئۆزىدىن مەن سېنى پاكلايمەن. سۇبھانە رەببىيەل ئەزىم. ھەي، مېنىڭ نېمە؟ كاتتا، بۈيۈك بولغان نېمە؟ رەببىم دېگەن گەپ بولدى. بۇ نېمە بولغان بولدى؟ دۇئا بولغان بولدى. دۇئا بولغاندىن كېيىن بۇ رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە دۇئانى قايسىنى قىلىمىز؟ قايسى زىكىر تەسبىھنى ئېيتىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەپس ئىبنى ئۆمەر. دېدى ھەپس. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە. شۇبە بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا ئەبى زۇھادىن. بۇ كىشى بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن. دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ئۆزىنىڭ رۇكۇ ۋە سۇجۇدىدا، سۇبھانەكەللاھۇممە رەببەنە ۋە بىھەمدىك، ئاللاھۇممەغفىرلى، ئاللاھۇممەغفىرلى دېگەن، مانا مۇشۇ دۇئانىچۇ دەيتتى. ھەم رۇكۇدىمۇ دەيتتى، ھەم سەجدىدىمۇچۇ مۇشۇنىچۇ دەيتتى. ھەم سۇبھانەكە دېگەن نېمە؟ سۇبھانەكە دېگەن گەپنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىلى نېمە؟ مەھزۇپ. بۇ نېمە؟ سىمائىي. ئاندىن ئۇنىڭدىن كېيىن نېمە دېگەن گەپ بولدى؟ ئۇسەببىھۇ، ئۇسەببىھۇ سۇبھانەن دېگەن گەپ. ئەسلى، ئۇسەببىھۇكە سۇبھانەن. مەن سېنى ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىلىكتىن مەن سېنى پاكلايمەن. بىر پاكلىماقلىقى دېگەن نېمە گەپ؟ ئۇنىڭدىكى بۇنى چۈشۈردى، ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭكى، مەسدىر بولغان سۇبھاننى ئەكەلدى، ئۇنىڭكى كاپقا ئىزاپ قىلدى. شۇڭا بۇ، شۇ ئاشۇ نەرسىگە نېمە بولدى؟ ئەلەم بولدى، شۇ دەيمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئاللاھۇممەچۇ، مەن ئاللاھۇممە دېگەن دۇئانى، رەببەنە دېگەن ئىككىنچى دۇئا. مەن سېنى پاكلايمەن، ئەي رەببىم، پۈتۈن ئەيىب، نۇقسان، پۈتۈن كەمچىلىك ۋە ئاجىزلىقتىن ئىبارەت بولغان سېنىڭكى شەنىڭكى داغ ۋە سېنىڭكى شەنىڭكى تەسىر قىلغان بارلىق كەمچىللەرنىڭ ئۆزى سەن پاكىز. مەن سېنىچۇ نېمە قىلىمەن؟ پاكىز ھەم ئۇنداق ئەمەسسەن، ئەي ئاللا، ھەي رەببىم دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاندىن كېيىن ۋە بىھەمدىك. ۋەيلى سېنى تەسبىھ ئېيتىمەن، پۈتۈن ئەيىب نۇقساننىڭكى ئۆزىنى ساڭا، سېنى، سەندىن نېمە قىلىمەن؟ پاكىزلايمەن. نېمە قىلىش بىلەن؟ ساڭا ھەمدە ئېيتىش بىلەن. ساڭا ھەمدە ئېيتىش بىلەن دېگەندىن كېيىن، سېنىڭكى، يەنى دېمەك، ھەمدە ئېيتىش نېمە بىلەن بولىدۇ؟ يەنى ھەمدە ئېيتىش بىلەن بىرلىكتە دېگەن سەن مۇشۇنىڭغا سەن مۇۋەپپەق قىلىشقا بىنائەن سېنى نېمە قىلىمەن؟ مەن ساڭا ھەمدە ئېيتىپ، مۇشۇنداق زىكىر تەسبىھ ئېيتىپ، مۇشۇنداقچۇ قىلىمەن. ئى ئاللا، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسىلا دېگەن نېمە ئۇ مەنىدە بولدى. يەنى ئائىشەمنىڭكى ماقا رىۋايىتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇكۇ ۋە سەجدىنىڭكى ئۆزىدە مۇشۇ دۇئانى شۇ قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئەگەر مۇشۇ دۇئانى ئوقۇساق، ئۇ چاغىمىزدا رۇكۇ سەجدىنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى دەپ شۇ بولۇۋېرىدۇ. ئەمما بىزچۇ، مانا باشقا ئالىملار، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان رىۋايەتكە ئاساسەن، رۇكۇدا نېمىنى دەيمىز؟ سۇبھانە رەببىيەل ئەزىمنى دەيمىز. مانا سەجدىدىچۇ سۇبھانە رەببىيەل ئەئلا دەيمىز. مانا بۇنى بىز نېمە ئۈچۈن دەيمىز؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرىدا بار بولغان سەھىھ ھەدىس. شۇ ھەدىسكە ئاساسەن بىز مۇشۇنچە ئوقۇيدۇ دەيمىز. ھەم شۇنى ئوقۇيدىغانلارنىڭكى ئىچىدە يەنە، قالغان جىق يەنە نېمىلەر بار، ئالىملارچۇ بار. ئەمدى ئەگەر ئامانى ئوقۇغان ئادەم ئەگەر مانى بىلسە، بۇنى ئوقۇسىمۇ بولىدۇ. ھېچقانداق نېمە يوق. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.